علیکم گلیں چاروکاں، من شمئے میزبان عمرانی بلوچ وش اتک کناں شمارا مئے مرچیگیں مراگش، شمئے وتی مرچیگیں مراگش وش سہب۔ امید کناں شما وش اتاں، شما خوش اتاں، شمئے وشی برجا بہ بات۔ مئے بلوچ چاگرد، مئے بلوچ قوم جو تیوگیں دنیا ءَ دگہ قومانی گوما نشتہ، ہمایانی ہوار وش بہ باتے، خوش بہ باتے، خوشی ءَ گرنچ بہ باتے۔ اللہ پاک ءِ رحمت شمئے سرا انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودانی شنز شمارا کدی گرمیں گوات مہ لگات، ہر وہد ءَ سہب ءِ سردی ساہگ ءَ بہ باتے، وش بہ باتے، آباد بہ باتے۔ ہما مردم جو نادراہاں، اللہ پاک آیانا زوت ءَ صحت تندرستی عطا بکن۔ آمین ثم آمین۔ ما وتی سہب ءِ آغاز دعایانی گوما کو، گڑا دیما رویں وتی مراگش ءِ نیمگا۔ انچو کہ ما زانیں، فلم و درو چاراں۔ شما کدی سوچتا کہ مارا فلم بنینگ لوٹی؟ نہ سوچتا نا۔ فلم چی یے؟ فلم یک ایموشنلی، یک جذباتی، یک میسجے، یک پیغامے۔ انچو کہ ما فلم چاری، فلم مارا یک تفریح مہیا کنتے کہ ما پورے روچا دم برتگی، مئے جیڑہ ہمینچو باز آں کہ ہر وقت مئے جیڑہ مئے دماغانی توکا ترگے آں، مئے دیما ترگے آں، ما پریشانی۔ اور مارا ہچ وہدے واسطہ، کمو وہدے واسطہ بھی سکون نہ ملگیں۔ گڑا من نندے ٹی وی ءِ دیما پدا یک چارے کسانیں فلمے۔ فلم مارا بارتے وتی دنیا ءِ توکا۔ گڑا کمو وہدے واسطہ ما وتی تکن، وتی پریشانی، وتی دمبرگ، وتی جیڑہ درس بے ہیال کنیں اور ہما فلم ءِ دنیا ءِ توکا رویں۔ گڑا ما گوشت کہ فلم مارا تفریح مہیا کنتے کہ ما وتی جو استی، وتی درسی جیڑہ، وتی درسی پریشانی کمو وہدے واسطہ جو استی بے ہیال کنیں۔ ہما فلم ءِ دنیا ءِ توکا رویں۔ فلم وتی دنیا ءِ رنگینی، وتی روژنائی، درسی چیزاں مارا پیش داری۔ ما ہما چیز ءِ توکا انجوائے کنیں۔ ہما چیز ءِ توکا خوش بی یا چیز ءَ چاریں۔ کدی کدی انچو بی جیسے شما باز ڈرامہ چارتاں، زالبول و ڈرامہ چارنتی، مردم فلم چارا کہ اودے یک کریکٹرے بیتی جو آئی ءَ ما وتی توکا تصور کنیں۔ ما و سجن چہ زیادہ مظلومی کریکٹر وتی توکا جو استی فیل کنا کہ ہما ڈرامہ ءِ توکا سجن چہ مظلوم تریں کریکٹر یا منا، بلے چو نہیں۔ جب ما پریشان بئیں اور ما چاری یک چیزے چارگا لگی، گڑا ہمائی توکا مظلومی کریکٹرے ما آئی وتی توکا تصور کنیں۔ جب ما خوش بئیں اور جب ما فلم چاری، آئی توکا سجن چہ خوش، چلبلی یا جیسے مذاق مستی والا خوش مردم ما ہمائی وتی توکا تصور کنیں۔ اگر ما کسی محبت ءَ گرفتار ایں اور ما فلم چارگا لگی اور ما ہمائی زند ءَ وتی توکا تصور کنیں کہ من اشاں۔ کہ فلم چی کنتی؟ فلم مارا بارتی وتی دنیا ءِ توکا، ما وتا بے ہیال کنی اور ما ہما چیز ءَ چاری۔ و پہلا بھی گوشت فلم مارا تفریح مہیا کنتی۔ انچو کہ ما زانیں کراچی ءِ دمگ لیاری، گل چاروکاں، لیاری کراچی ءِ باز قدیمیں دمگے۔ انی لیاری انچو ٹیلنٹ ءَ پریں، انچو بگو۔ بلے یک وہدے بیتا جو ما گوشتے لیاری، اوشی لیاری، لیاری و گینگوار ءَ پریں، لیاری ءَ مروتا۔ مشتے لیاری، نا، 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 لیاری مردم و خطرناک آں۔ لیاری ءَ روگی نے، لیاری ءِ نام ءَ مشتے لیاری، اللہ زوراکی چیے گوشی، آستے بگو لیاری ءِ نام گرگی نے۔ لیاری انچو مشہور بیتا، مشہور گوشی کہ بدنام بیتا اسٹریٹ کرائم ءِ وجہ ءَ، گینگواری ءِ وجہ ءَ، اے درست چیزا بدنام بیتا۔ بلے گوشاں نا، اگر خراب وقت کئیتے گڑا شر وقت آئیگا دیری نہ بی۔ انی لیاری انچو مشہور ایں، انچو مشہور ایں، انچو تو بگو۔ تو نام اگر باکسنگ اور فٹبال گوشی برو لیاری ءَ تر گلی گلی ءَ ملی مردم۔ تو نام اگر سنگر، سنگنگ ءَ تر وشی ار تو برو لیاری ءَ نہ تر وشی وشی سنگر ملی۔ تو نام اگر ڈانسر شی لیاری و گلی گلی ءَ تر لوگ لوگ ءَ ڈانسر ملی۔ تو نام گر آرٹ ءَ، تو نام گر فلم میکنگ ءَ، تو نام گر فلم پروڈکشن ءَ۔ لیاری ءِ ہر گلی ءَ، ہر لوگ ءَ تر یک سنگرے، یک تر فٹبالرے ملی، تو اسپورٹس ءَ بگو تو ہرچ پڑے گپ بجا۔ لیاری ءَ تر ہر چیز ملی۔ لیاری ما گوشاں یک انچیں ٹیلنٹڈ دمگے بنتا۔ ما گوشیں شاید پہلا بھی ہمچو بیتا، بلے لیاری جو استی گینگوار وغیرہ نی وجہ سے بعد بدنام بیتا۔ بلے انی جو مئے نودربر در اتکگا دیما، جو وتی ٹیلنٹ ءَ شو کنگا سوشل میڈیا ءِ وجہ ءَ، جو درائیگے دیما روگا، یعنی جو ٹیلنٹ دیما پیدا کہ درو مردم گوشگا، اگر میں کوئی بھی انٹرویو دیگا روی، سپوز آ گوشی تو کجا نشتگے؟ اگر پہلا ما گوشتے لیاری ءَ، نا ترا نظیر تو باز خطرناک ئے۔ اگر نی ما گوشے لیاری، واہ واہ، چونے ٹیلنٹڈ جاگے چہ اتکگے، بلے ترا ہچ نہ، واہ ما ترا زیرا، ما زاناں تئی تو کوئی نہ کوئی ہنرے مانی۔ لیاری انی انچو بہترین بیتا۔ لیاری ءِ مردماں اے دمگ ءِ مردم، کراچی ءِ دمگ، تو پورے کراچی ءَ جست بکن، ترا گوشت سجن چہ ٹیلنٹڈ علاقہ کجام ایں کراچی، تو سجن چہ پہلا گپ کہتی، سجن چہ پہلا نام کہتی لیاری۔ درسیں مردم گوشاں مئے جان لیاری، مئے شان لیاری۔ اے پیمیں گانا بھی چچو کشتگے لیاری، فٹبال ءِ سرا گانا کشتگے۔ شما گوشا ہر چی بگوشی لیاری، ہر چیزے نام بگو، تو ورگ چرگ بگو، تو بازار بگو، تو ہر چیز بگو، ترا گوشا لیاری۔ مرچی کہ مئے مراگش باز خاص، چہ مئے مرچی کہ مراگش ءِ توکا بھی یک لیاری ءِ جمنندے اتکا۔ آ بھی انچو ٹیلنٹڈ، آئی ءَ وتی نام لیاری تک اناں، آئی ءَ بلوچانی نام لیاری تک اناں، کراچی تک اناں، پاکستان تک اناں، میان استمانی تک برتر رسیتا۔ آ استیں فلم بنینی، آئی ءِ فلم بس لیاری تک اناں، بس بلوچستان تک اناں، بس کراچی تک اناں، بس پاکستان تک اناں، آئی ءِ فلم میان استمانی، آئی فلمان ایوارڈ رسیتا۔ یک فلمے اناں، اگر ما گوشی یک شارٹ فلمے، یک شارٹ فلمے اناں، بلے ہشت شارٹ فلم۔ اچو مزنیں نامے، گڑا شما زیادہ ٹائم نہ زیرا گلیں چاروکاں، من بھی باز ایکسائٹڈ آں شمارا انٹروڈیوس کنیناں، جو مئے گیسٹ ایں عدیل ولی رئیس۔ دل ءِ جولانکی ءَ چی تئی باز باز منتوار اور دل ءِ جولانکی ءَ چی ترا وش اتک کنیں مرچی کہ مراگش ءَ۔ منتوار۔ چونے جوڑے وشے، طبیعت وشے، چون لگگئی صبح سرا تو اتکگے مئے مراگش ءِ توکا؟ الحمدللہ، بس وشے بیگیں، وشے صبح توکا۔ دگہ حال کہ کمو وتی باری ءَ بگو کہ تو تئی بیک گراؤنڈ چی یے؟ منی نام عدیل ولی رئیس ہے اور ما یک انڈیپینڈنٹ فلم میکر ہیں اور آئی ءِ بعد یک ما لیاری ءَ نشتگوں اور لیاری ءَ نندوکاں اور لیاری ءِ توکا ہی ما ہے درو چیز کتگاں، درو چیز سکتگاں کہ ما وقت و حالات ءِ توکا چے پیم وتی ما کارا دیما ببریں اور چے وڑ ما وتی کارا، ما وتی ملکا نہ در ملکا بھی پیش بداریں ما۔ اور آئی توکا کوشش باز کتا، محنت باز کتا اور اسٹرگلنگ زیادہ مئے باز ہے اے فیلڈ ءِ توکا اور اے مئے فلم میکنگ ءِ حوالے توکا۔ عدیل صاحب، من اے گپے بگو کہ مطلب اے ٹیلنٹ کلی تئی توکا استی، مطلب یا تئی فیملی بیک گراؤنڈ ءِ توکا بھی اے چیز استی؟ بیسیکلی منی والد صاحب ولی رئیس آ وت ایک فلم ڈائریکٹر ہے، کیمرہ مین ہے بیتا۔ اچھا، تئی والد صاحب بھی فلم ڈائریکٹر ہے؟ جی، جی۔ اور منی والد صاحب مطلب اسن ہما ٹائم ءَ چہ کار کتا بیتا جب وی ایچ ایس ءِ دور بیتا، جب وی ایچ ایس میں کیسٹ دور بیتا، اور ہما وقت ایک امپاسبل شین بیتا کہ منی والد صاحب V H S to V H S, cassette to cassette ایک ایڈٹ کتا بیتا۔ چہ انیگے دور بالکل چینج ہے کہ ما کمپیوٹر ءِ ذریعہ ما درو درو چیزاں کنگ ءَ، ما گرافکس اتکا، اے آئی اتکا، نی بعض چیزیں باز آسان بیتگاں، لیکن ہما وقت ءَ جب منی والد صاحب کتا بیتگاں، آ چیز ایک، یعنی امپاسبل چیز بیتا۔ تو یک میوزک اگر شے کتگی، یک گانے کتگی، میوزک ویڈیو کتگی، باقاعدہ کیمرہ ءِ گونا یک ٹیپ ریکارڈر کنیکٹ کتگی، پدا انگو چہ یک ساؤنڈ داتگی، پدا ہمودا ہی ایٹ اے ٹائم ہا ایڈٹ کتگی، تو یک سوچگ ءِ چیزے بیتا۔ تو ہمے وڑا یعنی کہ منا بھی کمو اے چیز ءِ شوق بوت منا کہ یعنی کہ فیلڈ ءِ توکا ایشی کہ ٹیکنیکلی حوالے ءَ ما بازیں چیز سکت کت کنیں اور بازیں چیزاں نا ما دیمروی ءَ برت کت کنیں ما۔ اچھا، تو من اے بگوش کہ تئی پت بھی انٹرنیشنل لیول ءَ بیتا یا پاکستان ءِ توکا یا؟ منی والد صاحب صرف اور صرف لیاری اور کراچی اور بلوچستان ہے، جتنا ہمیں کا جو فلم وغیرہ بیتگاں، ہمیں وڑا ہی شی کتا بیتگی۔ چہ ہما ٹائما منی خیالا انٹرنیشنلی ہے تو پھر پاکستان توکا اکا شی نہ بیتگا۔ چہ ہمیں ٹائما چینل بھی نوک نوکا میں کرا آیگ اسٹارٹ بیتگا تھا۔ تو آ ٹائما جیسے کہ میں وتی شی بیتگا، کیسٹ بیتا، جیسے کہ ٹائم ویڈیو ایک شی بیتا کہ آئینا ریلیز کتگاں، پدا آئی رند پدا جان ویڈیو ات، بی ایم سی ات، وش ملے، تو اے میں شی بیتگاں تھا، ڈسٹریبیوٹر اتاں، تو ایشانا آ فلم آ گانا ریلیز کتگ اتاں۔ تو پدا رندا وقت جب گوزگ بیت، گڑا آئی رند پدا کیمرہ مین چینج بیتاں۔ ما وتی ڈی وی ءِ توکا اتے، ما کسانیں کیسٹ والا کیمرہ اتے، تو آئینا کیپچر کنے، پدا لیپ کمپیوٹر ما کنے ایڈٹ کنے۔ تو منی والد صاحب، پدا آئی ءِ رند پدا آ جو ایڈٹ بیتگا، مردماں دوست نہ بیتگا، چہ اپڈیٹ بوتگا۔ جب مردم اپڈیٹ بی تو آئی ءِ رند پدا ایشی کہ منی والد صاحب زیادہ تر اے اپڈیٹنگ ءِ توکا وتارا کمو شی نہ کت۔ اچھا۔ تو آئی ریزن اے بیتا کہ منی والد صاحب دگہ یک جاگہ شتا بیتا، اودا وتی چیز ایڈٹ کتا بیتگ انتی، کنوائنتگ انتی۔ تو آ ٹائم ایڈیٹر باز کم بیتگاں، آئی نخرا باز بیتگاں۔ لائک اگر منی والد صاحب ءَ یک البم ریلیز کنگی بیتا تو آئی ایڈٹ کنگی بیتا تو کم از کم 8 گھنٹہ، 10 گھنٹہ نشتا آئی گونا ایڈٹ کتگی۔ تو منا شوق ہمے پیم بیت کہ من منی والد صاحب بزگے کہ ہمروچ رو کہتے اے دگرانی محتاج ہے، بہتر ہمیش کہ من وتی چیزیں بہ سکاں اور من وت اچھا، تو مطلب وتی کماش آسانی واسطہ اے چیز سکتا کہ منی پت روتی کہتی چو بزگی دگرانی محتاج یا اے نہ گوشی شبکا گڑا من وت بہ سکاں، وت وتی پتے کمک بہ باں۔ بالکل۔ تو بس ہمے چیز شروعات بیتا۔ تو منی والد صاحب ءِ جو سنگتے بیتا دانش بلوچ، تو آئی ءِ بچکا عرفان دانش، جو ہمائی ءِ کرا شتوں ما کمو آئی ءِ بزگا، یعنی کہ اشی کہ منا ماہ دو ماہ نندارینتی وتی گونا، سمجھینتی کہ اے چیز اے پیم بینتے۔ پدا آئی ءِ رند پدا اسٹارٹ بیت ایڈیٹنگ ءِ دور، اشی دور بیتگا۔ تو آ ٹائم ءَ کمپٹیشن نہیں بیتا، ما کم مردم بیتگے لیکن کار باز بیتا۔ تو ما ایڈٹ کتا بیتا۔ آ ٹائم منی عمر بھی کم نہ بیتگا، کم از کم ما 17 سالے بوتگا تاں۔ تو بس ہمیں ایڈٹ کتا بیتا اور میوزک ویڈیوز، البمز وغیرہ ایڈٹ کو، کو، کو۔ آ لیکن ٹائم ایک جذبہ بیتی نا، ما اشی جلدی کنا، ما اشی جلدی کنا۔ تو آ ٹائم یعنی کہ میں جو نام بقول منی جو نام کتا بیتا نا، کہ ہما طوفان میل وغیرہ کچھ انچی کچھ چیزیں بیتا۔ تو بس فٹافٹ کنگی بیتا، یک روچے یک البم میں، دو روچے یک البم میں ایڈٹ کنگی، دیگی، پدا دومی روچا پدا دومی البم زیرگی۔ تو ایک کمپٹیشن ہی بیتا، ہم روز یک نوکے البم ریلیز بیتا۔ مطلب شپ روچ یک کتا منارا کنگی، منارا کنگی۔ جیسے کدی شاہجان ءِ البم بوتا، مسلم حمل ءِ بیتا، عارف بلوچ ءِ بیتا، تو ایشانی البمز وغیرہ بیتگاں، ایڈٹ کتا بیتگاں۔ تو ایک دور بیت کہ سی ڈی ءِ دور بھی ختم۔ مردمانا گو کہ یار بس انی کمپیوٹر اتا، مردم ڈاؤن لوڈ بکن، لاتے ویب سائٹس اتا، تو مارا گانا بڑا آسانی ملتا، لیکن شاید نقصان مارا باز بیت۔ چے وڑے اشی نقصان بیت؟ نقصان اے وڑا مارا بوت کہ جیسے کہ یک اگر سنگر ہے تو آ پورا البم با یک ریکارڈنگ کنتے تو کم از کم ریکارڈنگ ءِ توکا بھی لکھ 1.5 لکھ روپے انویسٹ کنتے۔ پدا آئی ءِ رند، پدا آئی ءِ ویڈیو بنینی، 10 ویڈیو بنینگ، آئی ءِ ریلیز کنگ، ڈسٹریبیوٹ کنگ۔ آئی ءِ چے کتا بیتا، آئی ءِ جسٹ یک سی ڈی گتا 60 روپیہ اپلوڈ کتگی اور فیس بک ءَ یوٹیوب ءَ ما کتگی کہ ما بلوچی فلاحی بہبود ءِ واسطہ ما کار کنگے۔ لیکن منی واسطہ بیتا، آئی ءِ سنگر بیتا، ہمے بیتا کہ دگرانی لاپا لگت جتگی۔ نقصان بیتا نا، آئی ءَ اگر یک ڈسٹریبیوٹر ایک محنت کنگے، یہ ریلیز کنگے، پوسٹر بنین، ڈیزائن بنین، یہ شیٹس کاینتے، یہ کاپی بننتے، شما 2 منٹ شما فیس بک ءَ مان کو اور یہ توکا شما جتے تو۔ لیکن چے تو لاتے کسان اے فائدہ رست کہ در ملکی جو مردم بیتگاں، جو آئینا سی ڈی نہ رستگاں، تو آئین ڈاؤن لوڈ کتگاں اور آئینا لگینتگاں۔ تو اے چیز بوتگا۔ لیکن چے رند پدا جب سی ڈی خلاص بیتا، درو چیز ختم بیتا۔ یعنی کہ جو ہمیں کمیں جو ڈسٹریبیوٹر بیتگا، درو تتر پتر بیتا، درو مارکیٹ بند بیتا۔ ایک جیسے میں کرا، میں واسطہ ایک ریمبو سینٹر بیتا، جب شتگے ما وتی واسطہ شینے گرگا۔ تو آ ٹائم جیسے کہ ہالی ووڈ فلم بیتگا، لاتے انچی بیتگا جو ما چارتگے، کسانی اسپائڈر مین بیتا، چی بیتا، ما شتگے گتگے، تو گیم سی ڈی بیتگا، ما گتگے۔ لیکن آ مارکیٹ بیتا بالکل ٹف۔ چیا کہ آ جب دور جدید بیت اور ہما چیز مارا آسانی ملتا، جیسے کہ او ٹی ٹی پلیٹ فارم بیت۔ انی ما مثال ہے، ما 1000 روپے دیں اور مارا نیٹ فلکس ملی، ما یہ توکا یعنی کہ مارا 500، 5000، 6000 مارا فلم مل لگے، ایک شر کوالٹی توکا۔ ما چیا برو ہمیں سی ڈی وغیرہ، چیزیں وغیرہ۔ تو آ چیزیں توکا اشیں بیتا۔ اور بعضے کسے اے چیزیں توکا دل برداشتہ بیت، لاتے سائیڈ شتا، لاتے ڈنے ملک شتا۔ بالکل میں کرا مردم بالکل قدم بیتا۔ تو ہما وقتا چہ ما اے کتگا، ما شارٹ فلم بنینتگا۔ تو میں لیاری توکا بازیناں نہ گوشتگا، اے شارٹ فلم چے 5 5 منٹ شما فلم بنینے، اشانا کئے چاری؟ آؤ۔ کہ مطلب اگر تو یک شریں کارے کنگے، شما ڈیگریڈ کنگے واسطہ بازیں مردم کہتے، چیا کنگے تئی کارا؟ ڈیگریڈ اصل پرابلم اے بیتا، جب دیمے مردم وت ہچ کت نکانا تو دیمے مردم باید ایک چیز کنتے کہ یہ ڈیگریڈ کنتے۔ تو منی پہلا پوائنٹ اے بیتا، جب ما وتی فلم بنینتے، ما آ ٹائم میں کرا شاید کیمرہ بھی نہ بیتگا، اے چیز جدید ایشو نہ بیتا۔ جب ایک تو فائنینشل ایشو بیتا، لاتے چیز بیتگا، تو موبائل فون سرا ما فلم بنینتگی۔ من انگت تک یاد ہے، ما وتی پہلا ڈاکومنٹری بنینتو ما، تو ما موبائل فون سرا بنینتو ما۔ من یاد ہے نوکیا فون ہے، اور ہمیں سرا ما شوٹ کتے ما، اور ایڈٹ ہے واسطہ میں کرا شی نہ بیتگا، تو ما ہمیں ٹائم گوشتا کہ سنگت کے لیپ ٹاپ یا، تو لیپ ٹاپ مارا ملتا بیتا 2-3 گھنٹہ واسطہ، تو آئی سرا ما ایڈٹ کتے ما۔ جب ما ڈسک بنینتو ما، تو جیسے کہ ہما ٹائم ما شوقین بیتگے تو ما یہ ڈسک بنینتا، یہ باکس سے بنینتا بوتا۔ تو یہ شنتی بڑا پریزنٹیشن بڑا ما وش کوتا بیتا یہ، جیسے کہ پوسٹر بنینتا بوتا۔ تو ما بازی نہ داتا کرے کہ ایک فلم بنینتا بیتا ما۔ تو آئی نوشتہ بیوقوف تو بلوچ ہے تو ایک تو اردو ڈاکومنٹری بنینتا۔ ما گوشت یار، ما شر کار کنگے نا، مئے کارانا کم از کم یک بلوچ یک شر کار کنگے، بالکل، دیما بالکل۔ آ چیزیں بچارنتے۔ چیا کہ من زاناں کہ اگر مارا کس ای نہ چاری تو کم از کم مارا دگہ مردم تو بچارے کہ ما چے وڑی ما کار کنگے۔ تو اے چیزیں تو گوشی بیت تو منی دماغ دگہ چیزیں ات، ما گو یار، ما چیا نا سائلنٹ فلم ببنینا۔ کسے ءَ ہبر ءِ موقع مہ دیے۔ سائلنٹ فلم مطلب، کچھ سمجھا نہیں ات من۔ سائلنٹ مطلب ایشی کہ بنا کہے بہت کچھ کہنا۔ اگر ما بگوشاں تو منی 2 ونز 2 واحد فلم، پہلا فلم ہمیں بیتا کہ ما سائلنٹ ہی بنینتا۔ آئیے توکا کوئی ڈائیلاگ، کوئی چیز نیستے۔ آ بس دو اے پاڑیا وانگے اور وتی کہانی ءَ پیش دارگ ءَ، کہانی چی یے؟ آئی کہانی ایک حساب ءَ ما اگاں بگوشاں تو آئی کہانی منی وتی کہانی جوڑ ہے۔ ما وتی کہانی زرتا ایک ایجوکیشن ءِ توکا ایک جوڑ کتا ما، جس سے کہ چکا وانگ ءِ باز شوق ہے، لیکن آ وانت کت نہ کن، ایک یونیفارم گت کت کنتے۔ بالکل، بالکل۔ آ یک بیگ ارینج کت کن، لیکن آ اسکول ءِ توکا انٹر کت نہ کن، لیکن آئی وانگ ءِ شوق استے۔ اچھے کنتے آ ہمروچ اسکول ءِ کرا کیت ءُ آ کھڑکی ءَ چہ اشکنی اور ہما ٹیبل ءَ یاد کنان بھی دیما روان کنتے۔ اچھا۔ اور ایک چائلڈ لیبر ہی بیتے آ، تو ایک کہانی بازینا مردماں دوست کت۔ بالکل۔ اور ہما ٹائم ءَ جب فیسٹیول بوتگا، فیسٹیول توکا یعنی کہ اے ہما کوئی فیسٹیول نہ بیتا کہ ایشی ایوارڈ نہ کٹتا۔ اے ما پاکستان توکا ما ہبر کنگے آں۔ جب رندا مارا خبر کپت کہ یک انچی ویب سائٹ ہستے کہ آ ویب سائٹ ذریعہ ما وتی فلم انٹرنیشنلی رادات کت کنی ما۔ اچھا۔ تو اما ویب سائٹ توکا انچی جیسے فلم فری وے جو ویب سائٹ ہے، یہ توکا ایشی کہ ہستے کہ آئیے توکا ما وتی فلمانا انٹرنیشنلی وداؤٹ بجٹ ما سبمٹ کت کنی ما۔ اچھا۔ یعنی کہ لوگا نندگ نندگا۔ مارا کسی منت ضرورت نہیں، مارا کسی ایشی ضرورت نہیں، بس لوگا نند فارم پر بکن اور وتی فلم سبمٹ بکن۔ تو انچو نا میں وتی بازیں فلم سینڈ کتگ اتاں۔ بالکل، بالکل۔ تو 2017 ءَ یک فیسٹیول ات، وتی 1 منٹ فیسٹیول، یعنی کہ 1 منٹ ءِ توکا یک فون ءِ سرا وتی کہانی ترا کنوے کنگی۔ اچھا۔ تو آ فلم ءِ نام بیتا پوسٹر۔ پوسٹر فلم کچھ یوں بیتا کہ آ بھی چائلڈ لیبر اور ایجوکیشن ءِ سرا بیتا۔ اچھا، اچھا۔ تو آئی ءِ توکا ایشی کہ یک چکے ہستے آ پوسٹر لگینی اور آئی ءِ پوسٹر دوران ایشی کہ آ مائیکل جیکسن لگینی، مائیکل جیکسن ڈانس ءَ کنتے، شاہد کپور ڈانس ءَ کنتے، شاہ رخ خان اسٹائل کنتے۔ اور جب وتی ایجوکیشن ءِ جب ایکشن کہتے سلائیڈ لگتگا ABCD، تو آئی ءِ بارے خبر نہیں کہ آ ABCD چی اور یہ چے وڑا مانے کہ میں چکانا ما درو چیز سکھارینتگے، لیکن ہما جو مین چیزیں ما ہما چیزا چے ما محروم کتگے۔ ایجوکیشن سر ما چیا زیادہ فوکس کتا، ایجوکیشن ہے تو ایشے کہ مردم دل ترس گار بیتے۔ بالکل۔ ما کوئی بھی ملک یا کوئی بھی جاگہ کسی گنا بھی ما، بالکل۔ ما ہبر کت کنے ما۔ عدیل صاحب، تو ایجوکیشن ءِ باروا چو گپ جنی، گڑا من ترا سوالے جست کناں، تئی کوالیفیکیشن چکرے، تو کجام یونیورسٹی ءَ چہ ونتا، کجام کالج، چی کتا، چی نہ کتا؟ کم میں گلے چاروکا بھی بگو، تو ایچو ایجوکیشن ءِ سرا مطلب فوکس کنگے، تئی فلم ایجوکیشن ءِ سرا ہیں، شارٹ فلمز، گڑا تو بھی وتی باری کمی بگو۔ ما بیسیکلی منی جو رہائش بیتا، من لیاری کلریا بیتگو ما۔ تو ما اودا لیاری ءَ پہلے ما گورنمنٹ اسکول ءَ ما وانگیا تو ما۔ تو آئی ءِ توکا کم از کم منا کوئی فائدہ نہ رست۔ منا انچو فیل بیگا کہ ما ہچ بھی نہ زانگیا۔ ما جسٹ اسکول ءَ روگیا اور پیداکاں۔ تو ما والد صاحب ءَ گوں شکایت کت کہ من چیزے وانگی اور چیزے ما کنگ لوٹگیا۔ مطلب ترا وانگ ءِ شوق بیتگ کسانی ءَ چہ؟ لہتے مرد چک است کہ آیانا زبردستی مردم روان دے، مطلب ترا وانگ ءِ شوق بیتگ کسانی ءَ چہ، تو وش شکایت داتگ کہ من ہچ سمجھ نہیں آئے گی؟ من اگر ما بگوشاں کہ 50-50 بیتا منی۔ 50-50 بیتا۔ تو کبھی کدی کدی انچو بیتا کہ بلکہ لوگ والے یہ سمجھتا کہ انا بہانہ کنگی، باقی چک وانگے، ترا چیئے سمجھنے گے، کچھ انچے سین وغیرہ بیتا لوگا انا؟ تو بیتا چیا کہ منا اے لگتا بیتا کہ چیا کہ من اگر ہمودا من اسکول ءَ بیتگوں کہ اودا ما شاید ما وانت کت نہ کتگا۔ تو اودا بہار کالونی ءَ یک NED film, NED school ءَ بیتگا، تو پرائیویٹ ءَ۔ ما شتو اودا وانتو ما۔ تو آئی ءَ رند پدا اودا جب ماحول ءَ، اودا ماحول بالکل منی چینج ءَ۔ تو ماحول ءِ مطابق یعنی کہ ما پدا کم کم منی ایجوکیشن، کم چیزیں توکا منی بہتری اتگا۔ مطلب تو دو ہی کم دو چہ ٹو ون سے ٹو ہے تو کشتگے۔ بالکل۔ تو آئیے تو کم ایشا کہ ایک انگلش میڈیم آ، تو ایشی کہ منی تلفظ صحیح بوتا، منی ایکسنٹ صحیح بوت، من لکھگ، منی رائٹنگ شی بیتا، تو کافی چیزیں بہتر بیت۔ تو اودا ما میٹرک ما شی کتو، ما میٹرک رند پدا منی ارادہ کالج ہستا، لیکن ہما وڑا میں کچھ سچویشن انچی بوت کہ منی کسانیں برات بیمار بوت اسد، تو آئی رند پدا منی والد صاحب ہما چیزیں توکا پدا لگت، آئی ایک لمبا پروسیس بوت، تو ما پرائیویٹلی ایگزام داتا۔ اچھا۔ چیا کہ منا اے لگت نہ وتی والد صاحب تنگ بکناں اور ما وتی بیہافا کچھ بکناں۔ تو ما ایک ادا تک کتو کہ ما وتی انٹر تک وتی ما کمپلیٹ کتو، ما دیما من شوق بازا۔ لیکن مسئلہ ایشا کہ ما دروگے گپے نے کہ ما یہ ما افورڈ کت نہ کو ما کہ ما ایک یونیورسٹی برواں، ما یہ ما فیس افورڈ کت بکناں۔ تو ہمیں ریزن ما بالکل منی ایک وشیں بیت، بریک بوت منی۔ تو بریک کے بعد یعنی کہ ما شتو دبئی شتو ما، دبئی آ ما سیلزمین کار کتو ما، وتی ہی مامو نیمگا۔ تو اودا ما 2 سال گوازین، 2 سال بعد یعنی کہ منا انچو محسوس بوت کہ ما وتارا ختم کریں۔ عدیل صاحب، نی بیگی گپ باز انٹرسٹنگ۔ منی دل و نوشی کہ منو بزیرا بریکے، بلے انو مارا زورگ کپی یک کسانی یک گونڈوی بریکے۔ شما جاگہ مرویتا چونا کہ ما بریک زیورگا برواں، شما منی چینل ءَ چینج بکنے تو فلم چارگا برویتا۔ جاگہ مرویتا۔ انی ما زوری کسانے گونڈوی بریکے، بریک ءَ پد کائیں پدا وتی مراگش کنٹینیو کریں۔ وش اتکے گلیں چاروکاں، ما شمارا گوم کہ ما انی رواں، انی کائیں، شمارا چینل چینج کنگے ضرورت نہیں۔ ہمشی ما اتکنی پدا ما وتی گپ و ترانا برجا کنیں، جست کنیں جو مئے عدیل صاحب ءَ گپ کت در ملک روگے، دبئی ءَ۔ نی ما ایشی چہ جست پد کنیں کہ ایشی شوق بیتا، جیسے باز مردم ہستی آیانی شوق بیتی کہ ما دبئی ءَ رویں، ما بیرن ءَ رویں، ما فلاں جاگہ رویں، فلاں جاگہ رویں۔ ایشی بھی جست کنیں وتی شوق ءِ وجہ چہ شتہ، چی شوق بیتا ایشی ءَ را؟ بگو عدیل صاحب۔ منا شوق نہ بیتا، لیکن آ ایشی کہ آ وقت ءَ یک مجبوری مارا بیتا کہ ما شتا بیتگوں ما۔ آ چی مجبوری وڑی مجبوری بیتا؟ مطلب، جیسے کہ دبئی ءَ باز جو نوجوان بائی جو ہمیں ایجت کو تو دبئی ءَ شتگیں مردم گوشاں دبئی ءَ چاری، روی جاگہ روی، چون تو مجبوری تے شتگے دبئی ءَ؟ چہ دبئی ءَ من شتگوں 2011 وقت ءَ، اور 2011، 12 دوران ءَ آ ٹائم ءَ لیاری ءِ توکا باز ایک حالات کمو خراب اتاں مئے کرا۔ بالکل، بالکل، بالکل۔ اور تو زانے کہ مئے بلوچ مات و انچو ایشاں کہ بس مئے جوانیں چکے اللہ مکا کہ کوئی انچیں حادثہ بہ بی، کوئی چیزے بہ بی، بالکل، ایک بالکل۔ برے صحبت ءِ توکا مروتے سنگتانی، چی کہ ما وتی حساب ءَ وتی دل ءَ تو ما باز ایک شر ہے، لیکن ما دیمے وتی ما والد صاحب ءَ تو وتی مات ءِ دل ءَ ما اے چیز ما پتر کت نہ کنیں، ما چاڑ کت نہ کنیں کہ آئی ءِ دل ءَ چے گوزگ ءَ مئے بارے ءَ۔ بالکل، بالکل۔ تو آئی ءَ ہمے شری ءِ سوچگ ءِ واسطہ آئی ءَ گوشتگ اور ما شتوں ما۔ اور ایک مامو منی کمپنی شنے استا وتی ایز اے سیلزمینی والا کارے اودا منی۔ تو اودا شتوں ما، تو اودا ما 2 سال گوازینت ما۔ لیکن اودا منی دماغ اے وجہ نہ وڑتا بیتا، چیا کہ اودا چے یکے تو پرابلم اودا ایشے کہ اودا 24 گھنٹہ کار بکا اور یکے کارے۔ بالکل۔ 24 گھنٹہ کار بکا اور یکے کارے۔ یکے کار مطلب ایشے کہ تو بس صبح 6 بجے برو، اودا سیلزمینی بکا اور شپے 12 بجے تک بے لوگا۔ اور لوگا بیا واپس پدا وابا برو، پدا بیا واپس پدا برو۔ کچھ اے والا ایک روٹین ہی بیتا اور اپنے روٹین منا، جیسے کہ ما اگر بگوشاں ما ایک آرٹسٹ مردم ہے، آرٹسٹ مردم کدی 9 ٹو 5 نہ بی۔ بالکل، بالکل۔ اے گپ تو شر گو، آرٹسٹ مردم گوشی کدی ما بورڈ مہ باں۔ بورڈ مہ باں۔ اور دومی ایک کہ ایشی کہ فریڈم نے اودا مارا کار کنگے۔ لائک اگر ما گوشت کہ اگر ما دبئی ءِ توکا ما ایز اے سیلزمینی کنگے، من انچو وقت بھی ملی کہ ما وتی اے فیلڈ ءِ واسطہ بھی چیزیں کار بکناں۔ لیکن اودا اے چیز نیست ہے۔ اودا ہر چیز ایک قانون ہے، ہر چیز قانون باز سخت ہے اودا۔ اگر ما وتی دکان ءِ ڈنا نندے یا کوئی جاگہ روگے یا کم آپ اناں گڑا تو گوشے اودا قانون باز سخت ہے، تو چے گوشگ لوٹی کہ پاکستان ءَ غیر قانونی کار بیگی؟ غیر قانونی نے، پاکستان ایسے کہ پاکستان توکا اگر ما وتی لوگے ڈنا بھی نشت کت کنی ما کوئی جاگہ اگر ما روگے، مارا کیمرہ گونے، ما کوئی بھی، ما ایزیلی وتی فلم بنند کت کنی، ما میوزک ویڈیو بنند کت کنی ما۔ اور ادا اے چیز نیست، اودا اے چیز نیست۔ اودا باقاعدہ مارا ہر چیزے واسطہ پرمیشن لوٹی۔ آئی ہر چیز واسطہ مارا ہمیں اے پرمیشن وغیرہ کلی شمے سرا عائد بیتگاں کہ شمارا پرمیشن وغیرہ زورگی یا ہمودے وطنی مردم آ کارا کت کناں؟ اصل مسئلہ ایشی کہ اودا اگر تو کوئی بھی پراپرٹی، کوئی بھی چیزے گرے نا، تو اودے مالک تو نہ ئے۔ چاہے تو آئی ہمک ہما اماؤنٹ ءَ دئیگا ئے تو۔ اگر ما کوئی یونیورسٹی ءَ برواں یا کوئی یونیورسٹی ءَ ما وتی فلم ءَ سبمٹ بھی بکناں، تو آئی واسطہ منا ہمودے پاسپورٹ، اودے وطنی بیگ لوٹیگی منا۔ اور دبئی توکا انگا تک اگر ما ادا چی بھی کوئی فلم سبمٹ بکناں، تو اودے واسطہ اودے وطنی مردم انچی بیگ لوٹی کہ تاکہ آئی تھرو ما وتی فلم ءَ سبمٹ بکناں، نہ تو آ فلم نہ بیتے۔ تو پمیشکا دبئی اور انچیں ملکانی توکا، خلیج ملکانی توکا ما وتی فلم انگا تک چوش نہ کتا بیتا۔ من انگا تک یاد ہے، ما وتی 2002 وتی فلم سبمٹ کتا بیتا عراق توکا۔ اور ہما ٹائما عراق توکا جنگ بیگا، ہما جو حالات سک خراب اتاں۔ بالکل، تو عراق کے یک یونیورسٹی توکا آیاں اے فلم پیش داشتا بیتا۔ اچھا۔ تو اودا ٹوٹلی انٹرنیشنلی ہشت فلم سلیکٹ بوتگاں، یہ توکا چہ یک 2002 منی بیتگا۔ اے گپ سے 2018۔ تو ہما وقت آیاں اچے کتا، میں نے فلم پیش داشت بس سبق کے واسطہ۔ بالکل۔ کہ حالات ہمے کہ خراب بھی بیاں، لیکن شما وتی ہمت ہار مدیتاں اور شما دیما وتی سکان بکنتاں۔ جب ما دبئی چہ اتو ما، I think Dubai چہ ما تو 2012 کچھ اینڈ ما اتکو ما، تو 2012 جب ما اتکو ملکا تو منی والد صاحب منا یک ڈانٹ دی منا، من گوشی تو یل داتے تو اتکے، لیکن ادا چے کنے تو؟ ما سوچگا لگے تو ما گو من یک سالے بدے، یک سال توکا ما ہچ نہ کو، باقی تو ہر چے گوشے ما ما اے اما تو فلم ہبر کنگے، من اما فلم والے چوشین پیداگی، جیسے ما بازی فلم چارتا، اما یعنی توکا جو استی بچک کہتی، اگر گوشی تو چے کنے، بچک گوشی من یک سالے بدے مرو، آ بچک کھیتی باڑی کہاں بارے چے کا، کہتی اچھا جائیداد بنینی، اور نہیں بس منا۔ اے بھی کچھ انچے سینے بیتا بلکہ۔ کچھ انچو، لائک ہمیں چیزیں چاہیے کہ میں جو فلم بنے گا، فلم میں انسان، میں وتی بالکل، بالکل۔ کہانی ہے جو چاہے زیرنتے وتی فلم شکل مانگنتے۔ تو ایک سال میں نے ملت میں ایک سال توکا ما صرف 2 ماہ سوچے تو کہ میں چے بکنا۔ تو نی مارا سب انگا گوشی انگا سوچ۔ کہ رکا وقت ہے، ہمو۔ انا 2 ماہ، یک سالے زرتے، یک سالے بعد پتا چے گوشت، اگر تو تی، مطلب، یک سالے تو ترقی نہ کوتے، گڑا چے کنا؟ چے کنا، it means پدا دبئی را دے تی سیر کنی نہیں۔ یا تو جاب بکن، یا تو کوئی جگہ شے بکن، یا تو بزنس بکن، یا تو چیزیں نہ چیزیں لازم بکن تو۔ بالکل، بالکل۔ یعنی کہ اے فیلڈ چے بالکل دست بردار بکن۔ اے چیز انگا، اچھا۔ اے من انگا تک من اے جیسے وارننگ ویسے یاد ہے۔ ما باز میمز وغیرہ دیتگا نا، جو انی سوشل میڈیا وائرل ہاں کہ بچک فیل بیتا، چیزا ہچ نہ کتا، پتا گفٹ داتا، گفٹ چی داتا، رشکے گرتا۔ نی تو رشکا چلائینا۔ نی تو بلکہ من رکشہ لین تو اگر ما دی ولی ببیتے۔ تو اے چیز بوتا، ایشی رند پدا منی کہ صرف جب دبئی چتو تو من 2 سال توکا صرف سیل فون ہی آرتا کم انتگا۔ اچھا۔ تو آ سیل فون ایشا کہ ماگو یہ سیل آؤٹ کرنا کیمرہ گرا ما۔ لیکن ما چیز کت نہ کو۔ چونکہ آ ٹائم بھی اگر ما DSLR بسوچن، آ ٹائم باز ایکسپینسو بوتگا تھا کیمرہ۔ تو ہمیں بالکل، وجہ۔ بالکل۔ تو ما لوٹت ما ہمیں موبائل سرا ہی چیئے ما فلم ما بنینا ما۔ موبائل سرا فلم بنینتا۔ موبائل مطلب سرا۔ یہ باز شر شما موبائل استعمال کتا۔ چے کجام عمر ترا موبائل گون بیتا؟ منی، من انگا تک یاد ہے، 2012 ٹائم، اگر ما بگوشاں ما 21، 22 ما تو ایج بیتو۔ 21، 22 ٹائم ترا موبائل گون بیتا، فرسٹ موبائل بیتا، کیمرہ والا۔ بیتا، ہاں۔ انو کے کسانے کسانے چوک جو پیداک بیگے آیانا سجنا چی پہلے موبائل لوٹی۔ اور آیانا خبر نہیں کہ آیانا موبائل ایک ما کنگی چی۔ جو ما گوشگیں جیسے ترا موبائل اتکا، پہلا موبائل تی کرا، تو ہمیں موبائل ایک ما شری کارے کتا اور شری چیزے واسطے ہی تو موبائل استعمال کتا۔ تو چی گوشے کہ موبائل انو کی جو چوکاں، یہ موبائل شری واسطے استعمال کنگے، شری واسطے استعمال کنگے؟ چہ انی ٹائم بس تو ہمیں بسمجھ کہ وتی سوشل میڈیا تو جیسے کہ تی انسٹاگرام بھی، ٹک ٹاک بھی، بالکل۔ ریلز بھی تاں۔ تو ایشان توکا لگتگاں۔ تو آئین چے کہ میں دور نی ہمیں الگ ہیں۔ ریزن ایشے کہ لاتیں ٹک ٹاکر انچیں جو آئین ٹک ٹاک بنن تو آئین انچو وائرل بوتا کہ آئین مردم ڈرامے توکا زیرگا، چیز زیرگا۔ بالکل، آئین بالکل۔ سوچ ہمیں بیتا کہ بلکہ من بھی بنینے، بلکہ ما بھی آ چیز توکا ما برسیں۔ لیکن بالکل۔ ہما شرطا بیتے جب ہر چیزے وقتی بیتے۔ بالکل، بالکل۔ ہر چیز وائرل ہے، دو چیزیں توکا وائرل ہے، یا تو آ شری توکا وائرل ہے، یا تو شری توکا وائرل ہے۔ بالکل۔ لاتے یہ مذاق اڑانے کے واسطہ تو آ چیز میم بنے گیا۔ لاتے آ شری واسطہ۔ اگر من لیاری توکا ما بچاراں لیاری توکا بازیں انچیں ہستا، جیسے کہ ما بگوشاں کہ لہتے عابد شاکر توکا باز چیز بیتگاں، چارگ بوتگ۔ آئینی بس ایک مستی مذاق ءِ واسطہ، چیزے واسطہ، ایک اشانا چارتا بوتگاں۔ اور بعضی جگہ انچو بیتا کہ جیسے انی سوشل میڈیا دور بعد ان کے کمو میں کمو ایشیں بیتا۔ بالکل، بالکل۔ انگا تک بھی اگر میں بگوشاں پاکستان توکا ڈرامہ بننتے، جیسے پی ٹی وی توکا بیت، اے are Y توکا بیت، تو بلوچانا ہما پہ پیش داراں کہ گنگرولے بال والے، کالے والے، اڑے ہو والے، تو اب ہمیں پہ مارا پیش داشتگے تو مئے کار ءِ توکا اے فائدہ اے بیتا کہ ما اے چیز بھی ختم کتگے ما۔ انچو اندرے ڈرامیاں توکا مسلمان پیش دارا، اے سرما، کلا، السلام علیکم بھائی جان۔ ہمیں چیز۔ اور انچو ادے پاکستانی ڈرامیاں توکا بلوچ انچو پیش دارگے ہیں۔ اے ہما چیزیں نا، جب تک ما وتا وت نہ بدلیں نا، دیمے مردم مارا جب تک شی نہ کننتے۔ چے کہ بعضی انچیں من پروگرام دیستگ اتاں، جیسے ما وتی ہبر بکناں، جب بنا شاہ مووی ملت منا، شاہ مووی باکسنگ والا فلم بنگیا، لیاری یک باکسری بیتا، سید حسین شاہ، ہمائی سر یک شی بہ گیا۔ اور منی یہ اولی فیچر فلم بیتا سینما۔ تو آئی توکا میں as a second lead character بھی کتا، ایز اے ایسوسیٹ بوتگوں میں آئی توکا۔ تو آئی توکا بھی جب اسکرپٹ منا ملتا بیتا تو اسکرپٹ توکا بازی انچے بیتا۔ تو اڑے اڑے والا الفاظ بوتگ اتاں۔ تو ما ایک چیز سمجھیں تو ما کو بیچا اڑے کا مطلب تو ہے ابے۔ اور جب میں اپنے والد صاحب کو ابے کہوں گا نا، تو مجھے آگے سے دو چانٹیں پڑیں گے۔ چپیڑے لگیں گی۔ اور میں اپنے دوست، اپنے یار کو کبھی ہم لوگ اس طرح بات نہیں کرتے کہ اڑے یہ وغیرہ۔ تو اس نے کہا تھا، یعنی یہ ہوتے ہیں مکرانی۔ میں نے کہا، مکرانی ایک الگ ورڈ ہے، وہ مکران کے ہوتے ہیں۔ اور جن کو آپ بتا رہے ہیں، جن کو آپ وہ کر رہے ہیں، وہ ایک افریقن لوبی ہوتا ہے، ایک افریقن تہوار ہوتا ہے ان کا۔ شیدی ہوتے ہیں، وہ لیوا، وہ چیزیں، وہ ہمارے نہیں ہیں۔ وہ افریقن کلچر ہوتے ہیں۔ جیسے ہمارے اگر ہو گئے، ہمارے سروز ہوتے ہیں، یہ ہوتے ہیں، یہ ایک کلچرل وہ ہوتے ہیں۔ حالانکہ میں اگر بات کروں بینجو کی، تو بینجو ہمارا نہیں ہے، بینجو چائنا کا ہے۔ بالکل۔ اور ہم نے ان چیزوں کو بس کنوے کیا ہوا ہے، ان کو ایک اپڈیٹ کر کے ہم ان چیزوں کو استعمال کر رہے ہیں اپنے کلچر کے حساب سے۔ سروز ہمارا ہے۔ شری گپے کو، جیسے میں اسکول زمانگا، یونیورسٹی ٹائما، میرے چچو کسا گوشتا، تو بلوچ نے۔ گوشتے، چیا ما بلوچ نے آں؟ انا، اگر تو بلوچ بیتے، تی مید گنگرالے بیتگے تا، تی اسکن کلر دگے بیتگے۔ گوشتے، ضروری نہیں کہ شما ہما مردما بلوچ سمجھگے تا، اصلا بلوچ نیاں۔ شما ہما مردما بلوچ سمجھگے تا، نی سوشل میڈیا یا جو چچو جنین دگہ لاسیاں یا بلوچانا چہ پیم بدنام کتا، نی درو سمجھے کہ بلوچ ہما آں۔ ایگزیکٹلی بلوچ۔ اصل پرابلم میں کرا ہمیش نا، لیکن آ بس میں کرا، میں لباس ہی گوشی کہ میں چی پاکستان تو خاص کر میں، ما اگر کوئی بھی انچیں مردم ہے، اگر میں کسی کا روپے ماننے کو، میں ایک ویل ڈریس بی بی ہیں، شرے گد میں مٹے نا برو جاگے نا، آ گوشی بس ہمیش۔ اور میں کرا صرف ہمیں الگیں۔ آ تو کا تو چیئے، چیئے نہ، تی ٹیلنٹ چیئے، آئیے کوئی ویلیو نہیں۔ بالکل، بالکل۔ اور اگر تو انسٹاگرام ہے تو بچا، انسٹاگرام ہے تو کا تو ہمیں کا مردم ترا ملنا ترا تو آئیے فیس ٹو فیس بچار۔ تو یار، ما واقعی ہمیں مردم نا ابر کوتا بیتا، ہمیں مردم نا چی کوتا بیتا۔ ریئل نہ ملی ترا۔ ریئل مردم میں کرا باز کم آ۔ بالکل، ہمیں گوشے کتابا کدی صبرا چہ جج مکنے تا، ہمیں کورا چہ جج مکنے تا۔ تو میں کرا اے چیز میں کرا انگا تک استے اور ما لوٹاں کہ اے چیز میں ختم بی بی، لیکن اے چیز نہ بی۔ ٹھیک ہے، نہیں، ریسنٹلی میں ایک دگہ ڈرامہ ٹریلر چار گیا تو پی ٹی وی تو آئی تو بھی ہمیں چیز تھا۔ شنا بس ہمیں سیاہ کتگاں، یک گورالے مد داتگاں اور سمندر تو ناچ کرنے گیا، باکسر تو شے کرنے گیا۔ میں کہا، یار، کس نے، کون اپنی عورتوں کو سمندر میں جا کے نچواتا ہے؟ تو یہ چیزاں بھی کمو ما ایشیں بکنی ما۔ اور ما ہمیں گوشگ لوٹا گل چاروکاں، اگر منا کسی چار گئے اور اگر مجھے اردو اسپیکنگ لوگ دیکھ رہے ہیں اور مجھے پاکستان میں سب دیکھ رہے ہیں، تو میں یہ کہنا چاہوں گی، بلوچ وہ نہیں جو عدیل صاحب نے کہا، بلوچ وہ ہیں جو عدیل صاحب یہاں پہ بیٹھے ہوئے ہیں، اتنے ٹیلنٹڈ۔ بالکل، میں اب کہ میں ہوں، میرے ساتھ ایسے میرے دوست یار ہیں، ایسے لوگ بھی ہیں جو الگ الگ چیزوں میں کام کر رہے ہیں۔ جیسے کہ لیاری کے اندر وہ صرف ایک تو ہمارے پاس وہ یہ ہوتا ہے کہ وہ کہتے ہیں کہ لیاری کے اندر باکسر ہے، وہ فٹ بالر ہے۔ بالکل، بالکل۔ بعض سے مردم جو فٹ بالر ٹھیک ہے، ہمارے یہاں پہ مصور بہت زیادہ ہیں، ہمارے یہاں میوزیشن ہیں، اور ہمارے یہاں پہ سنگر کی بات کریں تو سنگر تو بھرے پڑے ہیں۔ کیونکہ جب میں نے، مجھے یاد ہے، جب میں نے پہلے پہلے ڈی ایس آر کیمرہ لیا تو میں سب کے میں نے ویڈیوز بنائے تھے۔ مجھے اب تک یاد ہے، کیفی کے میں نے بنائے تھے، ایوا کے بنائے تھے میں نے، یہ زندگی بوائز تھے، ہو گئے، آپ کے ایل یو جی والے ہو گئے۔ یہ وہ لوگ ہیں جن کے میں نے گلیوں کے اندر ویڈیو بنائے ہیں، وہ کوک تک پہنچ گئے ہیں۔ اب تک ہم ملتے ہیں اور اس کے بعد جیسے کہ ہم ملتے ہیں، ملاقات بھی ہماری ہوتی ہے تو ہم اسی طرح ملتے ہیں جس طرح ہم ملتے ہیں دوستوں کی طرح۔ تو اس کا مطلب یہ نہیں ہے کہ لوگ کہتے ہیں کہ یار، بھئی وتی گپ ءَ پدا بلوچی ءِ توکا کنٹینیو بکنے تاکہ مئے گلیں چاروک بہ ما سمجھے۔ بالکل، ما بھولے تو ما، ببخش منا۔ ببخش، ببخش، ببخش۔ تو منی گوشگ ءِ مقصد ہمیش ہے کہ مئے کرا لہتے انچیں چیز ہستاں، اگر ما بگوشاں، تو جب نوک نوکا میں وتی کیمرہ گتو ما، بالکل۔ منا کیمرہ چون است، میں اے بھی کہانی بہت انٹرسٹڈ ہے۔ جب منی فیسٹیول بھی 2002 منی ایوارڈ رست تو میں فیس بک ءَ مان کو۔ ہاں۔ تو فیس بک ءَ چی من ایک میسج ات منا عدنان سرور نام ہے، آئیے ایک، اوشی میں ایک فیچر فلم بنینگے، آئیے واسطہ میں چکی لوٹی منا۔ تو آئیے کو من ہمیں چک لوٹی منا۔ ما وہ پتا اے چکے کو نا رابطہ کو تو اے چک منا نہ ملت منا۔ شی ایک میں ایجوکیشن ایگزام بہ گیا تھا، چک لوگ والے نے کو اے چکے ایگزام بہ گیا۔ تو ما دگے چکے اشارہ ما پرووائڈ کو اے چکے۔ بالکل۔ تو آئی نگو چکے کو نا مارا 13 مردم لوٹی لیاری ہے۔ تو لیاری ہے 13 فنکار میں برتاں لاہور ءَ۔ اور ما ایز اے لائن پروڈیوسر ایدو کارے تو ما اودا برتاں آئینی ریہرسل بوتاں، آئینا فلم آئین توکا ما کتنتے۔ بالکل، بالکل۔ تو فلم آئین توکا ما کنے کے رند پدا آئینی اے بیت کہ آئینا دوست بیتا درو چیز۔ آئینا کو ایک کریکٹر ہستے، ای تو کت کنے تو۔ مگو میں ایکٹنگ نہ کتا، کسانی ایک ایز اے منی پتا منا ایکٹنگ کے تو ما کتا بیتا، کوشش کنا۔ بالکل، بالکل۔ تو ای تو کوشش کو تو ما منی دو سین بیتا، دو سین بعد آئی ءَ منا 16 سین دات منا۔ مطلب تو آئی ءَ را تی ایکٹنگ انچو پسند اتکا، دو سین ءِ بعد ترا 16 سین دات۔ آئی ءَ تو پسند اے چیز اتکا چیئے کہ من ریئل بیتگے۔ بالکل، اے چیز شریں، مطلب ایکٹنگ انچو بکا کہ کسے مہ سمجھے تو ایکٹنگ کنگے، انچو بہ سمجھے کہ پورے تئی جند ءِ سرا ہی ہمیں چیز اصل ءَ سین ایشا کہ اودا منی جو منی لہتے ایکٹر برتگا، ایک دو منی سنگت بیتگا تھا۔ تو ما اینگو مستی مذاق کنگے تے بلوچی توکا، اچھا۔ چو مستی مذاق توکا اشی کنگے تا ہمارا چار گیا۔ عدیل یار، آپ یہ کر لو۔ میں نے کہا، "سر، مجھ سے نہیں ہوتا۔" بولا، "آپ کر لو۔" تو اچانک آ سین بوت، آ سین رندا خبر کپتا کہ آ فلم میں سیکنڈ لیڈ کریکٹر ہے۔ یہ مینز ہیرو ہے بعد آ منی سین ہے۔ اور فلم توکا باقاعدہ سے سین کاٹتا گیا، سے سین مکاٹنتے تو آ فلم بلکہ آ باکسر نبی منی بیتے۔ آ فلم اگا تو انی بھی چارے ترا ہما والا فیل کیتے۔ اور اب پورے فلم ما لاہور شوٹ کتگ تی ما۔ اچھا۔ باقاعدہ ایک لیاری ہے، نوکے لینے تو ایک باکسنگ کلب ہے ہستے۔ تو ہما سیم باکسنگ کلب ہے نا، ہمودا لاہور پورے سیٹ بنینتا بوتا۔ تو کم از کم سال یہ شوٹ بیتگا۔ سال یہ تو ہمیں کا اماؤنٹ ملنے کہ لاہور چہ ما اتو ما دو روچ سفر بیتا، ما لوگا نشتو، پہلے شتو کیمرہ مارکیٹ، کیمرہ گتو ما، نی اتو لوگا وتی رستگو۔ اٹ مینز یک کیمرہ منا ملت، منا کیمرہ زرتوں، ترے کیمرہ ملت تو عدیل صاحب ہی گپ کت، بلے آ گپ انگتی کنٹینیو نہ بیت کہ تو یک سال واد زرتے، یک سال واد تی پتے کرا۔ گڑا ہمیں یک سال کو تو چون اسٹرگل کو، چون امپریس کو دی بہتر کہ تو ہمیں فیلڈ توکا مطلب برجا کنے۔ یک سال توکا اے بوت کہ یک سال توکا یعنی کہ جب ما درو چیز، ما چارتا کہ ما چے کت کنا، تو ای رند ما ڈاکومنٹریز اور فلم دو بنین تو ما۔ لیکن آ فلم شاید آ وڑ نہ بنتا جو منگ لوٹگی اتاں۔ چیا کہ منا یک کیمرہ لازم نیڈ بیتا منا۔ بالکل، بالکل۔ تو ایک فیسٹیول بوت، فیسٹیول توکا ما کار کنگے تو ما فیسٹیول توکا تو آئینا منا گو کہ یعنی کہ ترا اے چیز کنگی ہے، لاتے ڈاکومنٹری ایڈٹ کنگی ہے اور شوٹ کنگی ہے۔ بالکل۔ تو آئینا کیمرہ منا ملتگا، اور کیمرہ منا ما ایگو، من کیمرہ من جسٹ منا ایک روچے واسطے بدے منا، من بھی ایک فلم بنے نا، ما ہمیں لوٹا، میں فلم فیسٹیول سبمٹ بکنا۔ مطلب تو یک روچے واسطے وام کتا کیمرہ؟ وام کتا ما۔ وام بھی ما گوشت نہ کنا، اشیا یہ توکا منا اماؤنٹ رسگے، I think منا کچھ 4-5 ہزار من دے گیا تھا۔ اچھا۔ آئیے اماؤنٹ منا۔ اچھا۔ مگر اماؤنٹ جگہ کہ مش منا کیمرہ بدے تا منا۔ مطلب تو اماؤنٹ بدلگو کہ ما اماؤنٹ نظیرہ منا کیمرہ لو۔ کیمرہ بدے منا، اور I think Friday روچا۔ تو منا کیمرہ رست منا، ما اتو علاقے ءَ، علاقے ءَ من چک زرتوں، اے گونا شوٹ کتے ما۔ شوٹ ءَ بند پدا ما ہمے سیم آفس اتو ما، آفس ءَ ایڈٹ کو ما، ہمودا ہی من درو چیز سیٹنگ میٹنگ کو تا ما، ہمودا ہی ما سبمٹ کو۔ ہمودا ہی سبمٹ کو؟ ہمودا ہی سبمٹ کو تو ما۔ اے فیسٹیول اصل لیاری فلم فیسٹیول ءَ، اے فلم باقاعدہ اے فیسٹیول انچا کہ لیاری چک جو انڈیپینڈنٹ فلم میکر ہیں اور یہ بعد یونیورسٹی چک جو آ دوئینانی کمبائن ایک فیسٹیول بیتا کہ درو یعنی کہ شاید جوڑ اور کتگا اور آنی مقابلہ کتگے کہ کئی فلم اور کئی زیادہ سوایا بیتے۔ تو ہمودا فلم ما سبمٹ کو، اودا ون بوت، اودا من ایوارڈ رست، پدا ہمیں ایوارڈ سرمنی توکا ما وتی اما ابا برتگ اتاں۔ واو، مطلب اے باز شری تو اودا نی پتا کمو تسلی ایشیں کوتی کہ ہاو تو چیزیں کنگے۔ اے جو ڈیوریشن بوتگا 8-9 ماہ ایک ڈیوریشن آ۔ تو آئیے گو ہاو، نی تو چیزیں کنگے تو، نی تو وتی چیزا بکن، جدوجہدا۔ لیکن انگا تک تو ایک وارن توکا ئے، انگا تک تو ایشے کہ تو کمینتے، تو وتی نام تو کمینتے، نی آئیے توکا دیما چے کنے تو۔ بالکل، بالکل۔ نی آئیے رند پدا ہمیں شے ما فلم سب، شے ما کتو فیس بک کے توکا عدنان سرور ملے، پدا پیسہ منا فلم کتو ما، فیچر فلم بوت، باقاعدہ اوشن مال میں پریمیئر بوت میں۔ بالکل۔ تو ایک باز مزنیں گپا، بل بورڈز لگتا، باقاعدہ پوسٹر توکا میں نام بیتگا، درو چیز بوتگا تا۔ پدا جب من کیمرہ رست، کیمرہ رند، جب ملگ رند پدا ما سوچت، کیمرہ ملت نی ما چی بکناں۔ عدیل صاحب، ترا یک گپے جست کناں۔ جیسے ہرچ مردمے خواہش بیتی کہ وتی مات پتانا پراؤڈ فیل کنینی، فخر فیل کنینی۔ جب تو وتی مات پت برتگا، ترا ایوارڈ رسگا بیتا، تو اسٹیج سرے تی اما ابا ترا چارگے، چی فیلنگز بیتگا؟ اے گپا کمو بگو۔ ما گوشاں اے مطلب منی پہلا ایوارڈ بیتا اور پہلے سر منی بیتا۔ آ فیلنگز کدی شے نہ بیتے اور من ہمیں کا ایوارڈ بکٹاں۔ منی حساب ماشا آ ایوارڈ اچ نے جو منی اولی ایوارڈ بیتا، شے بیتا۔ آنگا تک یعنی کہ ما سجنتا ایر کتگا وتی شے نا۔ منی لوگ ءِ توکا انگا تک کسے انٹر بیتے درستاں چہ پیسرا ہمے ایوارڈ ما دیما ہمے پہلا۔ پہلا ایوارڈ یادگار بیت۔ یادگار منی ایشی بیتگا اور ایشی کہ منی اسٹرگل ہے، منی محنت ہے اور منی ہمک جدوجہد بیتا۔ آ درستانی یک ہمیشی ایوارڈ بیتا۔ ما تھینکس فل کنا کہ لیاری ءِ توکا ہمک سنگتاں، ہمک یار جو کار بیتگا، فیسٹیول والے نے جو آئینا من ایک سپورٹ کو ادا تک مارا یار تے۔ اور آپ ماشا اب ہمیں فیسٹیول مہربانی ہے کہ اودا مارا یک انچیں پلیٹ فارم رست کہ موتی کار دیما ظاہر کتے۔ اور ہما ظاہری وجہ اور ہماری کمپٹیشن وجہ میں ایک ترسے گار بوت۔ بالکل۔ میں پہلے ترستے بھی تھے کہ ما فلم بننے کہے مارا چاری۔ بالکل۔ ہما ٹائم جب عدنان سرور جب منا میسج کنتے، منا گوشی منا کہ ما فیچر فلم واسطہ ما لوٹاں ترا بزی راں شے بکنا۔ ما عقل ہے نا، منا چے کنتے؟ ما لیاری تو کسانے ایک جاگہ نشتگوں، منی گونا چے شے بیتے۔ جب منی ملاقات بھی تو آئیے منا ایڈوانس 50,000 دات منا، منی عقل حیران بیتا۔ مطلب یار، چلو منی تو چیزیں ہستے کہ واقعی ایک مردم سے ایک ٹرسٹ کرنے گئے کہ من ایک اماؤنٹ داتی، من ایک ذمہ داری داتی کہ اے مردم آ تو اودا تک رسین تو۔ بالکل، بالکل۔ اور ما وتی گونا گونا کم از کم من لیاری بازی انچی چکاں وتی گونا برتا ما کہ ما سے ما اکیلے نہ رواں، منی گونا شما بھی رویتاں۔ بالکل۔ کوشش منی ہمیں بیتا کہ ہمیں کہ آرٹسٹ بیتگا ما آئینا دیما بیاراں۔ اور ہمیں کہ منی علاقے سنگر بوتگا لیاری توکا۔ اور درستانی میوزک ویڈیو باقی شی بیتگا۔ ما گوشت جب تک من اسٹارٹ کتا، ہمیں کہ منی کہ طاقت ہستے ما شمے کنا۔ اور آئیے رند ایک انچے دور ات کہ عدیل باز ایکسپینسو بوت۔ کہ عدیل یار مارا میوزک ویڈیو کنگی، عدیل اگر آیا نہ آیا، عدیل باز مہنگا ہے یار۔ جب تو تی ایوارڈ والا گپ کو، منے یا گپ یاد ات کہ جب منی گریجویشن سیریمنی بہ گیا، گڑا منے ایوارڈ رس گیا ٹیم، منی اما ابا، جانی اما، جالا نشتگ اتاں، من شتہ اسٹیج سرا۔ گڑا منی جو استی ما پورا انچو بہ گئے تھے، جیسے ہمیں رونگٹے کھڑے نہ باں، ہمیں والا سین بہ گئے، چم ارسا پورا نی انچو ما ادا لگگے کہ اشاں منی واسطہ ہچ کت، اکا کتا نی منی ٹائم ہے کہ من اشانی واسطہ چیزے بکناں۔ گڑا گلے چاروکاں ہمیں جو ما محسوس کتا، آ چیزے شما بھی محسوس کت کنتاں۔ وتی مات پتانا، وتی کماشا، وتی مات آئی شما واسطہ اچو جہد کتا، شما بھی آئینی واسطہ چیزے بکنتاں، تاکہ شما بھی یہ چیزا فیل کنتاں، جب آ شما سرا فخر کنگا لگا، گڑا شمارا چون محسوس بی۔ انی ما زورے کسانے بریکے، کسانے بریکے پد پدا تی مراگش کنٹینیو کن۔ وش اتکے گلے چاروکاں، ما شمارا گوں بس انو رویں، انو آپا کائیں گڑا منی انو آپا اتکی۔ گلے چاروکاں نی ما جست پد کنی، میں عدیل صاحب نشتہ میں کرا۔ شی ما جست پد کنی جو اشی شارٹ مووی 2 1s are 2 nominate بیتا ایوارڈ واسطہ۔ جو میان استمانی ءَ یہ جو استی مووی نامینیٹ بیتا، من پہلا بھی گوئی یک مووی ہے نہ، شی یک فلم ہے نہ، بلکہ جو استی شی آ فلم جو انچی بنیتا جو نامینیٹ بیتگا ہے نا، ایوارڈ بھی رستا۔ انو میں شر اے جست کنی، عدیل صاحب، جو تئی مووی، فلم، شارٹ فلم جو نامینیٹ بیتا ایوارڈ واسطہ میان استمانی ءَ، تو چیا نہ شتگے؟ 25 جون ءَ سیریمنی بیتا، شی کوئی وجہ ہے؟ شی وجہ ایشی کہ پیسرا بھی یعنی کہ منی ایک فلم سلیکٹ بوتگا اور اٹلی تو ون کتگا تھی، باقاعدہ ایوارڈ نامینیشن بوتگا تھا۔ تو آئینا منا توار کتگا، لیکن آئی ریزن یہ بیتا کہ تو میں فائنینشل ایشو ہے کہ میں اودا شت نہ کتے۔ اور جب مارا توار کتے، لہتے گورنمنٹ مردمان دیست کہ آہو باقی ایکشن بہ گئے، مارا توار کتے، بھئی شما رویتا۔ لیکن روگ پروسیس یہ بیتا کہ مارا لیٹر وغیرہ درو چیز گون بیتگا۔ بالکل، نی ما گوشتا یعنی کہ کم از کم اودے ایشے کہ تئی بینک اسٹیٹمنٹ لوٹی، 40 روچے منی ایکشن پروسیس ہے، منی اسلام آباد روگ لوٹی منا، بالکل۔ کہ میں چیا روگیاں، چی ریزن روگیاں۔ اب پروسیس آ چیزانی توکا ما پستگے ما۔ چی کہ ہمیشکا ما اودا آ جاگہ ما شت نہ کنے۔ نی چی بیتے جب اودا ما نہ روے تو یا تو اے بیت کت کا مارا ایوارڈ بالکل نہ رسی، یا تو مارا ڈسکوالیفائی کرنتے۔ نی ہمیں ریزن بیتا کہ ما انی بھی نہ شتوں، آئیے بھی ریزن ہمیشہ کہ یو ایس اے توکا روگ پاکستان چے کہ تو انی پاکستان پاسپورٹ یا ویلیو بھی مرچا نہیں کہ ما ڈائریکٹ ما اپلائی بکنیں اور ڈائریکٹ مارا بگوشن کہ شما بروے تا۔ لیکن بس ہمیں چیز جو استاں، یکی تو فائنینشل ایشو آں اور یکی میں وتی پروسیس انچیں نا کہ ما انڈائریکٹلی ادا ما شت نہ کنیں۔ مطلب فائنینشل ایشو، شمارا کوئی ادارہ سپورٹ نہ کنتے، جیسے شما انچو مزنیں کارے کتگے، یک فلمے بنینتا وتی، اور آ بھی پاکستان نام روشن بہ گئے اودا، بلوچستان نام روشن بہ گئے۔ آ بھی کسانیں گپے نہیں، کسانیں پلیٹ فارمے و نہیں۔ انٹرنیشنل لیول تک شما روگے تو گڑا شما کوئی ادارہ وغیرہ شما سپورٹ نہ کرے کہ اے چیزا؟ اے نہ، اے چیزا توکا مارا کوئی سپورٹ نیستے۔ بچا بھی انگے انچو بیتا کہ ما انی 2022 سے من ایک میوزک ویڈیو بیسٹ ڈائریکٹر من ایوارڈ رست منا۔ آ رست انڈیا توکا۔ لیکن آئیے توکا بھی بیت کہ ما بس خوشی خوشی اب یہ پوسٹ کنے اور فیس بک جنی نی۔ چار مردم مارا باز وش، باز وش گوشنت اور ہمشی توکا میں لاپ سیر بہ گئے۔ لیکن ایشی کہ بس انی کہ انچو بیت کہ یو ایس اے والا، اے والا جب سین بیت اور نامینیٹ بوت تو ما، تو آئیے نا نی مردمان دیست کہ یار واقعی یک قسم اچیومنٹ ہے۔ ما کو تو ما یک لیاری چکے اور یک پاکستان چکے کراچی توکا نشتا اور آئیے فلم ڈنے ملکا باقاعدہ چارک بہ گیا، سبمٹ بہ گیا۔ بالکل۔ یک تو بلیو، بھاز جلدی بلیو نہ کناں اے چیزانی توکا۔ اور باقاعدہ ما اینا درو چیز پروف پیش دارے کہ ایشی اے ویب سائٹ ہے، ایشی نے اودا اے ملک توکا ادا باقاعدہ اے اسکریننگ بہ گئے الگے اور باقاعدہ لسٹ اتکا، منی فوٹو اتکا، درو چیز اتکا تھا۔ نی ایشانا یقین کتا واقعی یعنی کہ چیزیں بہ گئے۔ نی کمو ایشانی کہ چن اتکا، لیکن بہرحال اے چیزیں توکا انگا تک کسی ء کوئی شے نیست۔ گڑا ادیب صاحب، شما اے وڑ چیا نہ کنے کہ پاکستان ء جو فلمز بننتی، بعض فلم جو ہٹ نہ بیاں، گڑا شمے ماشاءاللہ یکے نہ اوشا پدا ما یکے گپ ماشاءاللہ گوشگیاں کہ یکے نہ ماشاءاللہ ہشت جو شمے شارٹ فلم آ انچو ہٹ بیتگاں کہ شما آئینا ایوارڈ بھی رسیتا۔ گڑا شما چون نہ کنے کہ پاکستانی فلم گما اوار بہ بیتاں اور جو امائن گما اور کار بکنیتاں، شما وتی آئیڈیا شیئر بکنیتاں، تو بھی فلم بنائینے، گڑا اے چیز چیا نہ بی؟ اے چیز ہمے نہ بی چی کہ شی واسطہ ما باز کار کتا اور تقریباً ما تو بسن 4-5 سال تک ما ایشانی دنبا کپ کپ کپتا بیتگوں ما۔ اسکرپٹ ریڈی کتگاں، درو چیز کتگاں، نہیں ہمیں یہ چاہیے، ہمیں وہ چاہیے، ہمیں اس کیمرے سے فلم بنائیں گے، اس کیمرے سے فلم بنائیں گے۔ تو ہمیں بابت اے ایشان ہمارا بالکل ترین ترین میں تو بسن منی 3-4 سال ایشان وقت ضائع کتا میں۔ نی ما اندر ہمیں سوچیت ما کو یار وتی وقت ضائع کے بہتر کرنے کا ہمیشہ کہ ما وت کار بکنی ما۔ تو بازیں دستا فائنینشل ایشو بوتگا آئینا اے چیز کتا۔ بالکل۔ اور میں گونا چیز نہ بیت ما ہمیشکا اے چیز توکا ما زیادہ پرترتے نا۔ چیا کہ ما وتی ہمیں کمرشل، وتی میوزک ویڈیو اور باقی بھی فری لانس توکا ما وتی گڑا ادیب صاحب، یک سوالے منی ذہن ءَ ہمائی کنے چکرگے جب تو فائنینشل ہبر کو، گڑا شمے ارننگ سائٹ چی ہے؟ شما چون ارن کنتا؟ ما اے پہ مان کرنے جیسے کہ اگر ما ایز اے پرائیویٹلی وت کار کنگے ہاں اور الحمدللہ من وتی درو اکوپمنٹ انی موت جمع کتگا ما اور انی ما باقاعدہ 4K 6K ما فلم ما وت جوڑ کت کنے، وت بنند کت کنے، منی خودی ایڈیٹنگ سیٹ اپ ہے۔ تو ایشی کہ ما وتی فائنینشل ایشی کہ ما الحمدللہ وت ایک فری لانس ما جیسے میوزک ویڈیو کا کمرشل بنتے، کسے لوٹی کہ ایک ڈرون آپریٹر لوٹی، ادرو چیزاں ما وت پرووائڈ کنا، ما وت رواں باقاعدہ شوٹ کنا کایاں ما۔ آئیے بیتے اور آئیے علاوہ ما یک انسٹیٹیوٹ، ایک ادارہ توکا ما کار کنگے ہاں۔ کجام ادارہ توکا کار ما کنگے؟ آرٹس کونسل توکا کار کنگے ہاں۔ اور اودا ایز اے ما ویڈیوگرافر، ایڈیٹر، ادا کانٹینٹ پروڈیوسر ما ادا کار کنگے ہاں اودا۔ اچھا، اچھا، اچھا۔ گڑا عدیل صاحب، منے اے بگوش کہ تو اودا کار کنگے۔ آ سوال ہلکا تو منے اے سوال جواب بدے کہ تو خالی فلم بنینے یا فلم علاوہ بھی دگہ چیز جیسے میوزک ویڈیوز وغیرہ بینتی، ای پیمیں چیز بھی جوڑ کنے تا؟ بالکل، میں میوزک ویڈیوز جوڑ کناں، کمرشل بینت اور اشی علاوہ میں ڈنے پروجیکٹ بین، لہتے تھیسس موویز بینت۔ بالکل، بالکل۔ جو اسٹوڈنٹ وغیرہ کائنت، ما آئینی واسطہ ما جوڑ کناں دیما۔ اور ٹوٹلی یعنی کہ ما شنے کہ ما اے ٹو زیڈ ہمیں کہ جو کار بینت، بالکل۔ ما وت as a one man army دو چیزاں ما کناں۔ بالکل۔ عدیل صاحب، گڑا میں ترا ایک سوالے جست کناں کہ ارننگ کجام ایتکا زیادہ بیتی، جیسے میوزک ویڈیوز وغیرہ شمارا ملا، پروجیکٹس وغیرہ شمارا ملنتی، آیا کنتا، آیا چہ ارننگ گیش بیتی یا جو شمے وتی، جو شمے اسکرپٹ بنینتا، لکھتا، اشی توکا چہ ارننگ؟ شارٹ فلم میں جسٹ ایشے کہ میں وتی شوقا پورا کنگے یک فلم ہے۔ اور آ فلم لائک اگر ما یوٹیوب ما بکنے، کوئی جاگہ فیسٹیول بدیے، تو آئیے جب ہما شرط مارا فائدہ رسی، جب آئیے ایک وننگ پرائز بھی چیزی بیتی کہ مارا رسی، مارا آئیے توکا ما ایک مطمئن بئیں۔ لائک اگر ما نی یو ایس اے والا بر بکنے تو آئیے وننگ پرائز بیتا 30,000 ڈالر۔ تو it means یعنی کہ میں یک وتی پاکستان توکا دو فیچر فلم شی توکا ما بنینت کت کنے ما۔ بلے ہما ہبر ایشی کہ ما جب اود شت نہ کنے، اود ڈسکوالیفائی بئے ما، تو آ چے کننت، ہما ایوارڈ، ہما شینانا کہ آ ہما مردمانا پرووائڈ کننت کہ ہما ہمودی مردم آ۔ نی ہمے وجہ کہ ما کمو اے چیزا پدا پشتا بئیں۔ اور I think ما کراچی توکا ہمے کچے نے کہ ما زیادہ کوشش کتا کہ ما وتی کرا جدید چیزانا وتی وت ما بگرے اور ما وت ایر بکنے ما۔ اور ایشاں چہ ایشی کہ لہتے چکانا کہ ما بسکارنے ما، اے چیزاں توکا بیاینتے اور بکننتے۔ اور ارننگ حوالے ما گوشاں میوزک ویڈیو اور کمرشل، اے دوئی چیزانا ایک شر ایک شی نیستے۔ بالکل۔ کہ وتی ایک اماؤنٹ کش کت کنتے اور آئی توکا ایشی کا دیم روی یہ ایک بیتے۔ عدیل صاحب، جیسے مردم کسان بی، کسانی او ما فلم وغیرہ چارے ما گوشی، اے من سک باز دوست بیگی، اے منی پسندیدہ ہیرو، اے منی پسندیدہ ہیروئن، اے وش ایکٹنگ کنگے۔ گڑا تو وت ماشاءاللہ فلم جوڑ کنے، تو وت ایکٹنگ بھی کنے، تو ایکٹنگ بھی کتا۔ گڑا تئی پسندیدہ ہیرو ہیروئن کئے؟ اے سوال ءِ جواب بدے۔ ما اگر ہیرو ہبر بکناں تو ما عامر خان ءِ باز ما بڑے مزنیں فین ایں اور انگا تک فین بوتگوں ما۔ آئی ریزن ایشے کہ آئی ہر فلم ءِ توکا آ محنت باز کنتے۔ بالکل۔ چاہے آ باڈی بہ بی، چاہے گیٹ اپ بہ بی، چاہے ہر چیزی بہ بی۔ اب ادا تک آ کانسیپٹ اور آ کہانی ءِ توکا بھی انوالو بیتے۔ تو منا ہمے چیزا دوست ایں منا۔ اگر میوزک ءِ توکا بگوشاں ما، منا اے آر رحمان باز دوست بی منا۔ چیا کہ ہرچ گانا و ہرچ رنگے توکا یک الگ رنگے کاریتے۔ بالکل، بالکل۔ تو ہمے ریزن ءَ منا اے چیز کمو دوست بی منا۔ گڑا یک دگہ یک سوالے، تئی جو ہمے ہشتی شارٹ موویز جو ہٹ بیتگاں، اے ہشتی شارٹ مووی تو بنینتگاں، ما ظاہر سی بات ہے، تئی وتی دلے اسٹوریاں تو مردم دیتا، تو وتی اسٹوری بنینتگاں، تو پورا وتی جی جان جو گوشنتی لگینگا تو کتگاں، درو تو دل سرا بنینتگاں۔ بلے یک چیزے بیتے نا، یک فلم ہے، یک اسٹوری جو باز ہٹ کنتی، آ کجام فلمے اور آئی اسٹوری چی ہے؟ منا درستا چہ وتی فلمانی توکا منا دو واحد فلماں جو منا سک دوست بیا منا۔ یکے تو ٹو ون زا ٹو ہے جو منی کہانی، منی ترقی، منی کامیابی ہے یک شینے سبب بنتا۔ اور منا دوست ہے اور یہ آ منی وتی کہانی۔ ما وہ لوٹاں کہ آ منی وتی جندے۔ بس ما یک الگ ایک چوکی توکا متا شی کتگوں، ترا میں کنوے کتگوں۔ مطلب تو پورا وتی بچپن بیان کتا۔ بچپن بیان کتا۔ اور دومی منی کہانی علی دل یارین باکسر۔ علی بیسیکلی، جب ما یہ جوڑ کنگے تو اور آ ما کہانی لکھتا بیتا 2012 دبئی ءِ توکا۔ 2012۔ اور جب ما گوشتا، جب منی کہ شر اکوپمنٹ بیتے، جب میں فلم بنینا۔ اور جب منی کہ اکوپمنٹ جوڑ بیت، تو اے فلم ما 2017 شوٹ کتوں ما۔ اور منی خبر ہے کہ اے کہانی بنینگا اور ایشی اسٹرگل منی باز بوت، لیکن کہانی ما جوڑ کت ما۔ اور ایک من ریئل ایک باکسر ہے، من زرتوں ریئل باکسر ہے گونا ہی پورے کہانی من جوڑ کت۔ آئی کہانی چی کم مختصر؟ آئی کہانی کچھ ایک ریئل باکسر ہے سر بیتا اور باقاعدہ میں ایک انچے باکسر زرتوں انٹرنیشنلی، نادر بلوچ، باقاعدہ انٹرنیشنل وننگ ایک باکسر ہے جو باقاعدہ انی بھی ہرچ کوئی ایونٹ یا روتے یا کٹی کہتے، میں نے کہانی ہمائی زرتوں ما۔ کہانی کچھ یوں بیتا کہ ہرچ جیسے کہ مئے والد صاحب بینتے نا، کہ ہرچی خواہشات بیتے کہ منی چک ڈاکٹر بہ بنی، منی چک انجینئر بہ بنی۔ لیکن آوشی ما ایک خواہشات ایر کت نہ کریں کہ منی چک ایک شر باکسری بہ بی۔ بالکل۔ تو آئیے کہانی ہمیں چیزیں جوڑ بیتا کہ پہتے ایک باکسری بیتے، لیکن آپ باکسنگ کے بعد رند جب یہ کینسر بھی مریض بیتے، تو آئیے رند جب تک یہ طاقت ہستے، تو ہاں یک ہیرو ہیں۔ اور جب یہ طاقت ختم بیتے، لوگ یا کپی، کنڈے کپی نا، تو یہ جست کس نہ کنتے، چاہے گورنمنٹ بھی، چاہے کسی بھی۔ آ بس پہ تئی ہمیں گوشی کہ جسٹ میں فوٹو سیشن علاوہ میں کوئی اچ ویلیو نہیں استے کہ کسی بے میں گونا فوٹو سیشن بکنتے۔ تو ما ہمشی سرا بنینتا بیتا اے کہانی۔ یعنی کہ لاتے کس وتی دلا ڈوک ایر کننتے، دگہ کاروبار کننتے۔ ہمے یک شر باکسر بیت جو پورے چیمپئن بیتے۔ بالکل۔ لیکن آئی رند آ کجا رسی؟ آ یک رکشہ ڈرائیور بی یا تو دکانے توکا شینی بیتے۔ لیکن آ وتی خواہشات وتی ایشی نا محبت نہ بولی۔ باز شریں کہانی عدیل صاحب، باز وش۔ عدیل صاحب، من اے بگو کہ من ترا یک سوالے جست کناں، کمو من ترا تی ماضی ءِ توکا براں۔ اور تو من اے بگوش کہ 5 سال پہلا تو وتارا کجا دیستا؟ تو وتی مطلب پورا جو کوشش کنگا تی جہد ایں، تو آئی را کجا دیستا؟ اور 5 سال بعد تو ترا کجا گندگے وتی فیوچر ءِ توکا؟ منا ایشی بیتا، منا وتی کار ءِ سرا باز بلیو بیتا اور منا ایک خبرے کہ ما ادا رستگوں، ما وتی دیم روی بھی شے کناں ما۔ دیما منی وا خواہشات ہمیشہ کہ ما ڈنے ملکا نہ، بلکہ ہمدا ہمے ملک ءِ توکا ایک انسٹیٹیوٹ مزنی پچ بکناں اور ادارہ ءِ توکا ہمے کہ چکاں جو آ لوٹنتے کہ منی وڑے اگر منا چیزے نہ رستا، ما لوٹاں کہ آیانا با آسانی بے ملی اور برسیتے اور ما آیانا ٹرین بکناں اور باقاعدہ ہمکہ منا کہتے۔ مردم گوشاں کہ تو نوانتا تو ایک چیز زانگا ئے۔ من لوٹاں من ہمکہ حالات کو تو سکتگوں ما ہما چیزاں میں چی بکناں۔ آئی توکا کنوے بکناں اور باقاعدہ آ چیزاں نا وتی بکنتے۔ آئی ایک کاروبارے بکنتے۔ باقاعدہ ایشی علاوہ بھی من لہتے چک وانینتا بیتگاں، جیسے کہ منی لہتے لوگ آتگاں چک منی وانینتگاں ما۔ ما ارینہ توکا ایز اے ٹیچرے بیتگوں، فوٹوگرافی وانینتا، ایڈیٹنگ وانینتگوں ما۔ تو آئی توکا لہتے انچی بیتگاں جو لہتے زالبول بیتگاں، لہتے کسانیں چک بیتگاں، بچک بیتگاں اور انی آ باقاعدہ ویڈنگ فوٹوگرافی کنگے آں، وتی یک میمز بنینا، وتی یک پروڈکشن ہاؤس ایشاں پچ کتا اور باقاعدہ ایشاں وتی یک اسٹوڈیو پچ کتا، ہمودا باقاعدہ وتی کاروبار کنگے آں۔ اے یک شرے ایشاں وتی یک بزنس جوڑ کتا۔ عدیل صاحب، من اے بگو کہ یونیورسٹی لیول ءِ مردم بھی کائیں تی کرا سکگا؟ اور اتکاں بازیں نے۔ اور باقاعدہ ہما یونیورسٹی ءَ منی خواہشات بیتا کہ من یونیورسٹی ءَ بواناں، آئی توکا من ایز اے سیشن داتا بیتا۔ مطلب اے باز وشی گپے کہ تو اے سوچتا کہ یک گل چاروکا یک مردمے دل خواہش بیتی کہ ما فلاں یونیورسٹی ءَ برواں بواناں، ما اے بکناں، ما آ بکناں، ما ادا بواناں اور ادا چہ در بیاں یک شریں مردمے ببناں۔ بلے قسمت یک انچیں چیزے نا کہ آ چہ پیم چکری مردمارا خبر نہ پڑی، مردمارا پتہ نہ چلی کہ قسمت چون چکری۔ عدیل صاحب ءَ خواہش کتا بیتا کہ ما ہما یونیورسٹی ءَ بواناں اور اس قسمت ءَ آئی نصیب ءَ آ یونیورسٹی ءَ وانگ نہ کتا، بلکہ آئی ءَ را ہما یونیورسٹی ءِ جو شاگرد اشی کرا اتکگا وانگ ءِ واسطہ۔ بچا قسمت چون چکرینی مردمارا، چہ دنیا گول ایں۔ بالکل۔ اصل یونیورسٹی توکا لہتے کس انچیں انت نا، اے منی ایک سوچ ہے کہ آئی توکا ترس سکھائینت باز۔ آئی دماغ ءِ توکا اشی نا، انچیں آ پریکٹیکل نہ کنا، آئی کتابی واننتے۔ تو آئی چیزا سوچنتے، اگر میں فلم بنینے، یعنی ہمیں 2.5 لاکھ روپے چاہیے، ہمیں یہ چاہیے، ہمیں وہ چاہیے۔ تو آئی چیزا توکا پسیتگا بزگ۔ تو آئی نا ما یہ چیزا چہ کشگ لوٹگا اتاں ما۔ اچھا۔ یعنی کہ اس کیمرے سے کچھ نہیں ہوتا، میں نے اس کیمرے سے بہت کچھ کر سکتے ہو۔ مطلب انی جو تئی سوچ ایں آ کتاب اور پیپر حد تک نہیں، تو پریکٹیکلی ورک کتا۔ پریکٹیکلی ورک کتا اور آیانی جو ذہن یک کتاب توکا بند ایں اور ہما کتاب بستے توکا مانے۔ ہاں، ہما کتاب بستے توکا مانے اور جب تک آ یہ توکا اشی نہ کنا۔ بالکل۔ آ چیزا کہ گوشنتے کہ یار یہ ہالی ووڈ اس سے بنتا ہے، ریڈ کیمرے سے وہ فلم بنتے ہیں۔ میں نے بولا آج کل تو 8K اور 4K میں تو آپ کے موبائل فون بھی ہیں۔ جیسے یونیورسٹی مردم جو ونت کہ پریکٹیکلی کار نہ کتنتے، جو سے فلانا بک کے فلانا پیجا چو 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 لکھتا۔ نی ہمیں چو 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 کنگا ایکسپلین بکن چون بھائی۔ چہ آئے تو سکھائیں تو کہ اس لائٹ کے علاوہ آپ کو، اس کیمرے کے علاوہ آپ کو، اس کے علاوہ آپ کچھ نہیں کر سکتے۔ تو شاید ترس داتے کہ میں گوشتا یعنی میں سینما تک انگا تک اپڈیٹ نہیں ہے، میں سینما 2K ہاں، 4K بھی نہیں ہاں۔ ہمیں چچو مردم سوشل میڈیا و میما پر رہی اور من میمی چاراں، مثلا مردم چاراں تی کہ کندگے واسطہ یک ہما چیز ترا کندینی، تی مائنڈ فریش کا، گڑا مردم ہما چیزا بیچاری آؤں چوش ما کسانی ونتا سائن ٹیٹا، کوس ٹیٹا، ما پورے زندگی انگت کہ استعمال نہ کتا کہ کجا استعمال بینتی کہ مطلب نی ہمیں چیزیں کہ یونیورسٹی ءَ پورا ہما کتاب ءِ توکا بندا، جب تک آ چیزا پریکٹیکلی ورک نہ کنا، آئی ءَ نا سمجھا نیتی۔ آؤ، چیئے کہ وہ دومی ہبر ایشی کہ آیانی ایک ماحول بھی بالکل چینج ہے۔ اگر ما ہبر بکناں کہ یونیورسٹی والے، جیسے کہ اگر ما اقرا ہبر بکناں تو اقرا یعنی کہ ایک ڈیفنس ویلیو والے مردم۔ بالکل، بالکل۔ تو آیانی سوچ چیئے، اگر آیانا کوئی غریب بھی پیش دارگی نا، بنگلو ءِ توکا یک تات ایر کنا یا چادر ایر کنا، دو گملہ ایر کنا، غریب لوگ بھی۔ لیکن آئیں تو آ چیز انگا تک، اب کہ فلم ببنے نا، آ ریالٹی آرٹ کت نہ کنا۔ لائک اگر میں اگر تو بقول یک سوال یا لاتے کس تارا شمارا فائنینشل یا تو فلم توکا شمارا جوڑ چیا نہ کننتے، چیا کہ میں سوچ جوڑ نہ بی آئینی گونا۔ یک دگہ یک چیزے عدیل صاحب منی سمجھا نہیں تھی کہ تو فلم بنینے، اسکرپٹ لکھے، جو استی جیسے اگر غریب کنینا، چکا غریب کنینا، کوانی گد گورا دینتے اچانک، جیسے غریب بیتا، پورا اینی درستی چیز کٹتا، ختم بیتا، ہلاس بیتا، غریب کوتے آئینا ڈائریکٹ سری گوشان سرا بیتی۔ اور اما جو آئینا امیر کنینگی بھی آئی چکا بدتمیز چیا کنا، جو باز چپچلی بیتی۔ ای چیئے کانسیپٹ انگا تک منی سمجھا نہیں اتکا۔ بعضی جو بالی ووڈ ڈرامیانی توکا بیتی، انڈین ڈرامیانی توکا بیتی، اودا میں چار چلو اگدے سمجھا اتک۔ بلے اے چیز انی میں پاکستان ڈرامیانی توکا بھی بیگے، فلمانی توکا بھی بیگے، اے چیز منی سمجھا نہیں اتکا کہ اے چیا، ایشی چیا چو کنا۔ اے استے اور اے کدی ختم نہ بیتے۔ نی اصل چون ایشانی جو میکر ہاں، اب میکر سوچ ہمیشہ، اب میکر بس ما وتی رچ ٹائپ مردماں۔ تو آ چے کنا، ہمیں چیز سوچنتے کہ بس غریبی اور امیری بس ایک سریگ سرے، سریگ سرے غریب ہے، سریگ اٹے تا غریب ہے۔ بالکل، بالکل۔ امیر ہے۔ تو اے چیزانا ما ہمیں چیز گوشا کہ لاتے انچی چیزانا جو کدی بدل کت نہ کننتے۔ ما انساناں سوچا کدی بدل کت نہ کنیں۔ بالکل، بالکل۔ ما باقاعدہ شوٹ، ما شتگوں دیستگاں، جیسے ما ڈائریکٹر ہے ایزا، تو ما باقاعدہ ما فیلڈ سرے ما کار کنگے، ما ادا پر رہے۔ تو ایشانی تو ڈرامہ ایشانی کہ ایشانی اسکرپٹ ہے تو میں درو سفارشی طور پر میں اگر زیادہ تر ایشی فرمائشی مردم بازاں۔ بالکل۔ نشتہ وتی سیٹ سرا ڈائریکٹر، اسسٹنٹ پورے ڈرامے بنے نہ گئے۔ بالکل۔ باقی آ وتی لوگا روتے۔ واپسی پدا پاد کے حیثیت ہوگا، پدا کے ہم جیسے عدیل صاحب تو پہلے یک گپے کو کہ فلمانی توکا جو بلوچانا پیش دارا گنگرالے بال، کالی اسکن کلر سرا مردم مروتی، مطلب کہ ہرچی اسکن ٹون سرا بلے پیش دارنتی پیم مردماں۔ اور میں یہ گپ کو کہ انڈیا جو مسلمان آیا پیش دارا کہ اے کاجل لگے تا ہے نا، اسپیتی کلا سرا شال، گڑا انچو اے تو آئیں گو کہ آ تبدیلی بیتی کہ آئیں ما انچی ویڈیوز وغیرہ بنین گے، جیسے بلوچ دیما کارگیں کہ بلوچی پیم نہ یا بلوچ چوشاں، بلوچ چوشاں۔ گڑا ہمیں جو کہانی جو مانی گو کہ امیر اور غریب والا ڈفرنس، اشی واسطہ ہمارا چے کنگ لوٹی، اے چے پیم ہلاس بئی؟ اے ہمیں پیم خلاص بیتے جب میں کار دیما رونتے و میں کارا چارنتے، اور جب تک میں کار دیما نہ روا، میں کار چارگ نہ بینتے، اور تب تک اے چیز ہلی۔ مطلب شما اے چیز سر بھی کوشش کنگا تا؟ باز کوشش کتگی ما، اور منی و کوشش ہمیشہ کہ ما ریالٹی بیس کار بکنی۔ بالکل، بالکل۔ اگر غریب ہے تو واقعی غریب بلگی، اور ہم انچی لوگ بھی، انچی جاگے بھی۔ بالکل، بالکل۔ اصل مسئلہ ہے کہ آیا جب لیاری والے لوٹی نا، تو لیاری شوٹ کت نہ کنا۔ آئین ذہن انگا تک ہمیشہ کہ لیاری تو کائیں، لیاری تو مارا مشکلات بے، مردم مارا گرنتے۔ بالکل، بالکل، بالکل۔ اور اے ترس جب تک ختم نہ بی، جب تک میں میڈیا ہے تو میں اے وڑے جو سوشل میڈیا توکا مارا شر پیش داشت کت نہ کننتے۔ انی بلکہ کمو پیدا کاں، کمو باز پیدا کاں۔ پیسر تو انچو بیتا کہ بس لیاری نام اش کتا کہ پہلا ما گوشا پہلا جیسے ما شتگی رشکہ والا گوشتگا لیاری، نا، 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 لیاری نہیں لے کر جائیں گے۔ مطلب انچو خوف دلا بیتگے، انچو بیم دلا بیتگے لیاری واسطہ۔ بلے انی جو سوشل میڈیا تھرو جو انٹرویوز وغیرہ بینتی مردمانی میڈیا تھرو جو شنا پتہ چلتا کہ لیاری ٹیلنٹ دیما پیدا کہ لیاری انو گینگوارانی لیاری نہیں۔ انو لیاری کلاشنکوف والیانی لیاری نہیں۔ انو لیاری ہما جو مردمانا قلم دستی ہمائنی لیاری۔ بالکل۔ ہما جو مردمانی دستا ہنر استی ہمائنی لیاری۔ پمشکا مردمان کو شعور پیدا کی لیاری واسطہ۔ بازیں مردمیں بازیں اپڈیٹ بیتا نی، جیسے لیاری توکا بینظیر یونیورسٹی ہے، باقاعدہ ہشتمی نومی نمبر توکا یہ لسٹ پیدا کے۔ اور آئی علاوہ جیسے کہ میں کرا جو میڈیکل والا جو کائن تھے، جو میں تی لیاری ہاسپٹل کائے گئے ہیں، میڈیکل کالج ہمودا کائے گئے ہیں۔ تو ایشانی توکا اے چیز گندگے ہیں۔ اور I think جب ما یک، ما پورا ملک ترتگوں ما، ملک سے مراد یعنی کہ پورا پاکستان ترتگوں ما۔ اور پاکستان توکا اگر تو کوئی بھی جاگہ برو نا، جب تک تو در نیائے ترا اندازہ نہ بی کہ چون ہے۔ بالکل، بالکل، جیسے ما لاہور بارے بات سوچتا بیتا، ادا کائے دا رکشہ والا تو ترین ترینی ترا ہمودا کاری ترا گوشی اتنے پیسے ہو گئے، اوشی اتنے پیسے ہو گئے۔ جب تک ما گوشاں تو وت ایک چیزے نہ گندے نا، یہ ترا بلیو مکن۔ بالکل، بالکل، بالکل۔ نی ما چون ہے، ما نشتگے لوگے توکا کسے گوشی یار یہ مردم خراب ہے، ما گوشی ہاں واقعی سوچ گر کا مردماں۔ تو ہمیں چیزے جب تک ما آشا ما مردماں نہ گنداں، ایون ہبر نہ کناں، گپ نہ کناں، اور ما یہ گنا جب تک ما یہ ہبر بلیو نہ کناں دومی مردم ءَ کہ یعنی کہ آ چکا ہوشین ہے، چکا شر ہے مئے واسطہ۔ اے باز شریں گپے تو کو۔ گلیں چاروکاں، انچو کہ بازیں مردم مارا گوشی نا کہ مردم گوشا گوش پر کنوکیں ہمے جو کار بینتی مردمانی، گوشنتی کہ فلاں مردم چوشی شیگ ما ہبر مکا، فلاں مردم فلانی شیگ ما چوشی گپ مجاں۔ بلے پدا ما چی کنیں، ہمایانی گپانی سر یقین کنیں اور ما بھی ہمایانی گوما پدا انچو زہر مئے توکا اگلنتی اور ما بھی ہما زہر والا زبان ہمایانی گوما ہبر کنیں۔ بلے جب مارا خبر پڑی کہ آ اے پیم نیا، گڑا مارا شرمندگی بیتی۔ گڑا شرمندگی بیگا چی بہتری کہ جب تک تو آ چیزا وتی چما چی نگندے، وتی گوشا چی اش نہ کنے، تو آ چیزے سرا بلیو مکن۔ انی وہد بوتہ یک گونڈوئی بریکے، بریکے ءَ پد وتی مراگش ءَ کنٹینیو کنیں۔ وش اتکے گلیں چاروکاں، ما شمئے زیادہ ٹائم نہ زوں، شمئے زیادہ وہد نہ زوں۔ ما گو کہ ما انو رویں، انی کائیں اور ما انو شتیں، بلکہ کمو زیادہ ٹائم لگے، زیادہ ٹائم لگے گڑا معذرت۔ ما انو شتیں، انو اتکیں، انی مئے عدیل صاحب نشتہ، ما ایشرا جست کنیں، جیسے عدیل صاحب آئیڈیا بیتا، یہ شوق بیتا، یہ وتی پتارا دیستا، وتی کماشارا دیستا کہ آ کار کنگا بیتا، مطلب آئی ءَ وتی نام بنینتا بلوچستان ءِ توکا، کراچی ءِ توکا، اور ہمشی نقش قدما چہ چلتے ہوئے عدیل صاحب آئی ءَ باز اسٹرگل کتا اور آ دیما در اتکا، آئی ءَ وتی نام نہ صرف پاکستان ءِ توکا بلکہ انٹرنیشنل لیول ءِ تک، میان استمانی سودی وتی نام برتا رسینتا، بلوچانی نام روشن کتا، پاکستان ءِ نام روشن کتا، لیاری ءِ نام روشن کتگی۔ انی میں جست کنی کہ انچیں باز نودربر استاں جو آ بھی گوشا کہ مئی کار ءِ توکا، مطلب فلم بنینگ ءِ توکا بیائیں، بلے آیانی کرا کوئی پلیٹ فارم نیستی۔ آ نزاناں کہ ما چی بکنی، چی پیم بکنی۔ جیسے ہمیں مردم یونیورسٹی ءَ رواں واناں، آیانی سمجھا نے ما کجا بروی بوانی، چی بکنی، چی مکنی۔ اچو عدیل صاحب ءَ گوش، مئے وانگ ءِ ساتھ شمارا پریکٹیکل کنگ ءِ بھی ضرورت نی۔ گڑا ما گپ و تران کنی عدیل صاحب ءَ، ما گڑا آئی ءَ را جست کنی کہ آ چے گوشی کہ مئے نودربرانا چے کنگ لوٹی جو آ انٹرسٹڈ آں فلم بنینگ ءِ واسطہ، ایکٹنگ کنگ ءِ واسطہ۔ جی عدیل صاحب بو۔ ویسے پیسرا مئے کرا یوٹیوب ءِ توکا، اے تو انچیں پلیٹ فارم ءِ توکا اے چیز نہ بیتگاں، لیکن انی مئے کرا اے چیز، درو چیز پریکٹیکلی موجود استاں کہ ما سکت کت بکنیں۔ باقی ایشی کہ لہتے سنگت استاں جو منا میسج کناں، منا جست کننت منا کہ ما آ چیزا چے وڑ ما بکنیں ما۔ کدی کدی ایشی لہتینا ما انوائٹ بھی کناں کہ من کوئی شوٹ کناں، شما بیائے تا ما شما انوائٹ کناں، شما بچار تا کہ ما چے وڑ وتی کارا کنیں ما، تاکہ ما آ چیزا دیما ببریں ما۔ باقی ہرچی اگر لوٹی، سکگ لوٹی، باقی لوٹی اگر ما چیزے بسکیں ما، موسٹ ویلکم، بیائیں منا ملاقات بکناں، منی گونا بملنا، منی گونا۔ عدیل صاحب، گڑا مئے نودربر، مئے گلیں چاروک ہما جو مارا چارگیں اور آیانی بھی دل گوشیں کہ آ بھی فلم ببنائیناں اور آیانی بھی دماغ ءَ کوئی اسٹوری ہستی، آیانی وتی اسٹوری جو باز اٹریکٹ بکاں مردمانا، چاروکانا، گڑا آ چون تئی تک پہنچینت کت کناں اے چیزا؟ منی بس سوشل میڈیا توکا منی ایشی ہستا، انسٹاگرام توکا، فیس بک توکا، اب ایزیلی منا سینڈ بکننت وتی آئیڈیازانا، وتی چیزانا، اور آئی رند باقی ہرچی بیتے کہ اگر منا لگی کہ واقعی آیانا چیزے ضرورت ہستے، چیزے ہستے، تو ما آیانا پرووائیڈ کناں، مثلاً اے چیزاں، اے چیز اے پیم بکنتاں۔ اور منی جیسے بازیں چے اسٹوڈنٹ ہستاں جو اے چیزاں کار کنگے آں، بلکہ ما آیانا ہمشانی گونا جوڑ بکناں ما، بالکل، کہ شما اشانی گونا جوڑ ببیتاں اور اشانا گونا جیسے کہ یک کرا کہانی ہستے، آ گوشی منی کرا کہانی ہستے، لیکن منی وسائل نیستے، تو ما یہ ہم بآسان طریقے پیش داراں کہ تو وتی کارا اے وڑ اے پیم کت کنے آرام سرا۔ گلیں چاروکاں، شما منا چارگ ایت، اگر شمارا چہ کسی بھی انٹرسٹڈ ای، ہرچی کرا وشی کہانی ہستی، آئی وتی کہانی جو آ کش کرا دیستگی، یعنی وتی سنگت کہانی جو آ کمو نا لجو بینتی، شائے فیل کنا کہ وتی کہانی آ گوشت نہ کنا۔ اگر کوئی بھی کہانی، کوئی بھی انٹرسٹنگ چیزے اگر شما گوشے ما آئی دیما کارگ لوٹیں، گڑا شما عدیل صاحب شمارا باز شری اپورچونیٹی داتا کہ شما آئی گوما کانٹیکٹ کت کنیتا۔ شما وتی گپاں، وتی آئیڈیاز آیانی ما شیئر کت کنیت، آ شمارا سکارینی بی اور شمے آئیڈیاز آں، انچو جو آئی وتی آئیڈیاز جو بنینتگاں، یک جوڑ کتا، یک شارٹ فلم بنینتا، انچو شمے آئیڈیا بھی شر بنگ اور شمے آئیڈیا بھی بنینی یک شارٹ فلم طرح، اور شما بھی جو استی شمار بھی یک اپورچونیٹی ملی، انچو ایشی وتی نام روشن کتا، انچو ایشی ذریعے شما بھی وتی نام روشن کت کنیتا۔ عدیل صاحب، منے اے بگو کہ تئی پتا جو منی پہلا گوشت، تئی کماشا، وتی نام بلوچستان ءَ روشن کو۔ تو وتی نام پاکستان ءِ بجائے انٹرنیشنل لیول ءَ شتے، گڑا جب تئی چک با، آ وتی نام ءَ یونیورس لیول ءَ تک بنا، آئی ءَ چہ برز دگہ جاگہ نے۔ انشاءاللہ، انشاءاللہ، بس آئینی سر ہے، آئینی وتی مرضی، آئینی وتی لائف ہے، آ وتی لائف اچیومنٹ جوڑ کرنتے اور امید کنا کہ آ شر چیزیں توکا وتی استعمال بکنا اور آئی دیم روی بہ برنتے۔ کوشش ہمیشہ۔ لیکن ما زبردستی نہ کنا کہ شما واقعی میں فلم فیلڈ ہے تو پھر اے ملٹی میڈیا بہ آئے تا، بلکہ ہر چیز شما دوست ہے، شر چیزیں ما سپورٹ کنا، دیم بروے۔ بالکل، بالکل۔ بلے ہنر یک انچیں چیزے کہ مردم دستا بیگ ضروری ہے۔ تو لوٹے کہ ہمیں ہنر تئی توکا استے یا تئی چکانی توکا بھی بی۔ اور ما اے ہنر ہمیں ریزن ما گوشگے ہیں، ریزن ایشے کہ انیگے دور ہمیشی ہے۔ بالکل، کمپیوٹر ہے، گرافکس ہے، یا تو پھر تی سوشل میڈیا بوت۔ بالکل، بالکل۔ اور بازیں نے ہمشی توکا جمپ جنگا ہے۔ بالکل، کہ یعنی کہ ایک ٹائم بیتا کہ ما اگر شارٹ فلم کتگے یا تو یوٹیوب ایسا چیزیں کار کتگے، مارا فارغ سمجھتگے۔ مرچا ہرچے فارغ سمجھتا ہے اور آئیے باقاعدہ جو باقاعدہ بازیں انچیں مردم جو بنتگاں، ہمیں زر والا، ہمیں فیلڈا چی ہی بنتگاں۔ اور من لوٹاں کہ ہرچے اگر کہتے، اگر ہرچے سوچے کہ اگر اے فیلڈ ءَ شر سوچی۔ مطلب تو اے لوٹگے کہ تئی چک بھی ہمیں فیلڈ ءَ بہ باں، بلے آیانی خواہشی کہ ہرچی دگہ فیلڈ ءَ روگ لوٹاں، گڑا مطلب کسی سرا جبر نیستی کہ ہرچی وتی انٹرسٹ بہ بی، ہما جاگہ ءَ بروت۔ لیکن بس ہمیشہ کہ چیزے کہ باید ٹیکنیکلی کوئی چیزے بسکی، آئی رندا ہرچی بکن۔ بالکل، بالکل۔ یک دگہ یک سوالے، عادل صاحب، ما تئی گوما کناں۔ جو ہما مردماں، جو تو گو کہ مردماں ترا ڈیگریڈ بھی کتا، تو چے کنگے، اے کارا مکاں، ایشی توکا ہچ نیستی، وغیرہ وغیرہ۔ ہما مردم انو جو تو ایچو مزنیں عہدے سرا ئے، ایچو تی نام اے پاکستان ءَ انا لیاری ءَ نا، بلکہ انٹرنیشنل لیول تک تی نام اے، ترا مردم زانا، تو مردماں سوج دئیگے، مردم تی کرا پیداکاں۔ نی آ مردمانی چے ری ایکشن اے تی کرا؟ ریئیکشن نی باز انی مختلف ہے، باز شے نے۔ اور دومی گپ ایشے کہ ما اگر وتی سنگت ہے، ہمیں انچیں مردم ملگا روانا، تو یہ گونا ما انچو ہی ملنا جو ما یہ گونا 10 سال پیسرا یا 5 سال پیسرا ملے تو۔ بالکل۔ تو سنگت ہبر کو، منی حالا گڑا ترا ڈیگریڈ بھی تی سنگت کتا؟ ڈیگریڈ بچا منی ہر سنگت ہے، وہ چیئے کہ ما ایسا مذاق مذاق گوشی تے، چیئے تو فلم میں کتا، چیئے کہ ہما ٹائم مذاق مذاق میں نام ڈائریکٹر صاحب کتا بیتگے۔ ایسا مذاق مذاق۔ آنے ڈائریکٹر رہتا ہے، ڈائریکٹر ہیں، شے کنے۔ بلے انو ہمیں مذاق ریئلٹی بنتا، ریئلٹی بنتا، سچ بنتا۔ سچ بنتا، ان بازیں سنگت ہستا، باقاعدہ میسج کرنا مانا، جو ہے ڈیگریڈ کتا بیتا۔ تو اگر ما ہبر بکناں، لہتے منی وتی ریلیٹیو بھی بینتے، عادل کو مرچی نوکے کوئی چیزے کتا، تو مارا راہ تو بدے مارا، مرچی یہ کتا۔ اور انی ایشی بھی ضرورت نہیں، اے گوشگے بھی ضرورت نہیں۔ انی انچے کہ سوشل میڈیا توکا منی انچے بازے کار، انچے ویڈیوز، انچے چیزاں جو ملین تک رستگاں۔ بالکل، جو رستگاں۔ باقاعدہ مردم شیئر کنگے ہیں، ٹیگ کرنتے مردمانا۔ یار، اے مردم تی سیاد تو نہیں، چے کہ تئی نام بھی رئیس ہے، ایشی نام دیم رئیس لکھتا، شی او منی کزن ہے۔ اور لہتے انچے سیاد ہیں، بلکہ زبردستی سیاد بنتے۔ تو اے چیز بھی انتے۔ اچھا عادل صاحب، تو من اے بگوش، ہے نا، تو میں نودربرانے یک میسجے بدے کہ جیسے موبائل فون باریاں اور فلم پروڈکشن باریاں، اور من بھی وتی گلے چاروکانی گپ جنگ لوٹاں موبائل فون باریاں کہ موبائل فون یک شرے چیزے بھی، یک شرے چیزے بھی پہلا تو کو۔ نی موبائل فون ءِ صحیح استعمال چے وڑا بکنائیں اور چے وڑا اے پروڈکشن ءِ واسطہ دیما بیایاں، تو میں نودربرانی واسطہ یک کسانیں میسجے کہ سونچی ہرچ مردم، جیسے من بھی سونچاں، منی بھی آئیڈیاز باز آں، بلے ما آیانی سر ایکٹ کت نہ کناں۔ من ءَ ڈیگریڈ باز مردم کناں، انچو باز مردم ہستی کہ آیاں بھی ڈیگریڈ باز مردم کناں، گوشاں مکاں تو اشیا۔ پدا لہتے مردم انچو چو ایموشنل بینت، ایشیا من ایگو نی من کناں، ہمیشہ کت نہ کناں۔ بلے اے درسیں چیزاں چہ مردم چے وڑا در بیتی، چے وڑا وتی نام بہ بنینی، انچو تو ماشاءاللہ وتی نام بنینتا۔ آئی ءِ توکا باقاعدہ ایشے کہ آئی ءِ کرا وتی یک مثال صلاحیت استے، اگر جنکے مثال یا اشی یک من شرے من گد دوچ کت کناں یا تو شرے من آرٹسٹ یاں، تو باقاعدہ موبائل فون ءِ ذریعہ آ وتی یک ویڈیو یک شرے جوڑ کت کنتے اور آئی ءَ سوشل میڈیا ءِ سرا مان کت کنتے۔ چیئے کہ انیگے ٹیما ترا کوئی جاگہ ءَ روگ ءِ ضرورت نہیں، کسے گوشگ ءِ ضرورت نہیں ترا۔ بس وہ یک چیزے کار کا بنین اور یک ویڈیو بنین راہ بدے۔ چہ مئے کرا موبائل فون زیادہ بنتگ بیتگ، چکانی دست ءَ دینتے کوکو میلن بچار یا تو پھر ہمیں ٹک ٹاک ہے، تو پھر ویڈیو ہے، تو کا شین تو کا سویپ مکنان کنے۔ من لوٹے کہ من دگرانی چیزاں چارگا چہ بہتر اش کہ من وتی چیز کریٹیو بکنی۔ بالکل، بالکل، بالکل۔ اور من اے چیزاں تو بکنی۔ اور ہرچی ذہنا لہتے کسانیں اسٹوری ہستاں۔ اگر لوگ کسانیں کمرے بھی ہستی، چتے بھی ہستی، اور چتے سرا بھی ایک کہانی جوڑ کت کنتے۔ بالکل، بالکل۔ اور وتی کمرے توکا بھی ایک بچی چیزیں جوڑ کت کنتے۔ اگر آئیڈیا چیزیں لوٹی، مارا بہت جست بکنتے مارا کہ میں یوشے، آ بھائی تو وتی فون سرا اے چیز یوز کت کنے تو۔ تئی کیمرہ ہے اور صرف سے چیز بینتے، آئی ایس او، شٹر، اپرچر۔ اگر صحیح چیز تو وانتا، صحیح چیز سمجھتا، ترا خبر کپی کہ تے چیئے۔ تئی فریمنگ شر بیت، تو صحیح چیز کنٹرول کتا، تو تئی موبائل فون سرا درو چیز کت کنے تو۔ باز شریں چیزے۔ گلیں چاروکاں، میں گوشگ لوٹاں کہ ما مخاطباں والدینانی گوما جو آ اعتبار کناں وتی چکانی سر بکناں، باز شریں چیزے اعتماد کناں وتی چکانی سر، باز شریں چیزے۔ جب تک شما چکانی سر اعتماد نہ کنے تاں گڑا ہچ وڑ نہ بی، چک دیمروئی کت نہ کناں۔ بلے اعتماد یک لمٹے بی۔ جب ما وتی چکانا موبائل فون دئیں، گڑا ما آئی شر فیچرسانی باروا بھی بگوشاں، آئی توکا فیچرس ہستی، ویڈیو بنینا، کلی ویڈیو چارگ انا۔ اور ویڈیو ہما چیزے بنینگ جیسے فلم میکنگ وغیرہ، اگر اے ہنرا شما وتی چکانی توکا مان کنے تاں، گڑا آ موبائل فون شری سر استعمال کناں۔ انچو جیسے کہ عدیل صاحب موبائل فون را شری سر استعمال کتا، اور اے حد تک رستا کہ انی آئی نام لیاری نام، کراچی نا، بلوچستان نا، بلکہ آئی وتی نام انگو وتی مات پت نام، بلوچانی نام، بلوچ چاگردانی نام، بلوچ راج قومانی نام، پاکستان نام تیوگی دنیا توکا روشن کتا، تیوگی دنیا توکا مشہور کتا۔ انچو شمے زاگ بھی کت کنا، انچو شمے چک بھی کت کنا، اگر شما آیانا شری صلاح بدیتا، اگر شما آیانی توکا اے ہنر اجاگر بکنیتا، موبائل فون جب آیانا گونے گڑا موبائل فون انچے باز فیچر ہستاں جو آیانی جو استی مستقبل واسطہ باز شر چیزاں۔ انی مئے ٹائم بیتا ہلاس، تی گوشنتی مئے مراگش باز انٹرسٹنگ ہے۔ دل وہ نہ گوش کہ مراگش ختم کنگا، بلے مارا ختم کنگ لوٹی۔ چیا مئے ٹائم بیتا ودی خبر نہ پڑت کہ مئے ٹائم چون ہلاس بیت۔ عدیل صاحب ما چو وش گپیا۔ نوں مارا بدیتے اجازت، انچ ما دعاں گوں وتی مراگش شروع کو، گڑا انچ ما دعاں گوں وتی مراگش ہلاس کنیں۔ اللہ پاک شمارا درسانا صحت تندرستی بداں، شما وش باتے، خوش باتے۔ نوں اجازت بدیتے وتی ہوسٹ عمرانی بلوچا۔ اللہ حافظ، اللہ نگہبانا، السلام علیکم، اللہ میار۔